أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الفصل الثالث. عن عبد الرحمن بن أبي ليلى قال: كان ابن حنيف وقيس بن سعد قائدين بالقادسية، فمر عليهما بجنازة فقاما، فقيل لهما: إنها من أهل الأرض، أي من أهل الذمة. ئۈچىنچى پەسىل. بىز ئەمدى ئالدىنقى دەرسىمىزدە بابۇل مەشى بىل جىنازەتى ۋەسسالاتى ئەلەيھا دېگەن مۇشۇ بابقا كەلگەنتۇق، شۇ بابنى ئوقۇغانتۇق. بۇ بابنىڭكى ئىككى پەسلىنى مانا ئالدىنقى دەرسىمىزدە تۈگەتكەن بولدۇق. ئەمدى شۇ بابنىڭكى ئۈچىنچى پەسلىگە كەلدۇق. ئەمدى ئۈچىنچى پەسىل. ئابدۇراھمان بىن ئەبى لەيلا رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدىلا بۇ ئابدۇراھمان، بىرتى ئىبنى ھۇنەيپ، قەيس ئىبنى سەئد رەزىياللاھۇ تائالا ئەنھۇمالار، مەن ئولتۇرغۇچى بىرتى قادىسىيە دېگەن جايدا. قادىسىيە دېگەن جاي مۇشۇ ھازىرقى مۇشۇ ئىراقنىڭكى جەنۇب تەرىپىدىكى بىر جاينىڭكى ئىسمى، ناھايىتى بىر شۇ چاغنىڭ ئۆزىدە مەشھۇر. مانا شۇ يەردە ئولتۇرتتى. ئولتۇرغاندىن كېيىن، فەمۇررە ئەلەيھىما بى جىنازەتىن. مانا ئۆتۈلدى بۇ ئىككى ئادەمنىڭكى قېشىدىن بىر جىنازە ئۆتۈلدى دەيدۇ. ئەمدى مەررە يەمۇررۇ دېگەن ھەممىمىزگە مەلۇم، بۇ بىر لازىم پېئىل. لازىم پېئىل بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ لازىم پېئىلنى مەجھۇل قىلغىلى بولمايدۇ، يەنى. مەجھۇل قىلىش ئۈچۈن ئۇنىڭكى ھېلىقى مەپئۇل مالەم پائىلغا مۇشۇ ھەرپ جەرنى ئەكىرىمىز دەيدىغان بىر قائىدە بارتى. ئانداق بولغاندىن كېيىن، بى جىنازەتىن دېگەن، مۇررە دېگەن، ئاشۇ مەپئۇل، پېئىل مەجھۇلنىڭكى ئۇ مەپئۇل مالەم يۇسەم پائىلچۇ بولىدۇ ئەمدى. ھەم بۇ يەردە مەررە دەيلى دېسەك، ئۇ مەررە ئۆتتى، شۇ ئىككىسىنىڭ قېشىدىن جىنازە بىلەن كىم ئۆتتى؟ ئانداق بولغاندىن كېيىن ئۇ توغرا بولمايدۇ، شۇڭا مۇررە دەپ ئوقۇيمىز. ئۆتكۈزۈلدى، يەنى ئۆتۈلدى، بۇ ئىككىسىنىڭ قېشىدىن بىر جىنازە ئۆتۈلدى. يەنى جىنازە باشقا بىر ئادەم كۆتۈرۈپ، بۇ ئادەمنىڭكى قېشىدىن نېمە قىلدى؟ ئۆتتى دېگەن گەپ ئەمدى. شۇڭا ئىبارەت ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇ پېئىلنىڭكى لازىم پېئىل ياكى مۇتەئەددى پېئىلمۇ، ئۇنىڭكى پائىلى قاۋۇ، مەپئۇلى قاۋۇ، بۇنىڭغا بەك دىققەت قىلىش كېرەك. بۇ يەردە ھېلىقى ئاۋازىنى ھېلىقى مۇنداق قارشى ئوقۇشقا بولمايدۇ. ئەگەر تۈنۈگۈن ياكى يەنە ئالدىنقى كۈنلەردە ئىبارەتنى ئوقۇپ مۇنداق بىر شەك مۇنداق بىر يەر بولۇپ قالغان بولسا، ئۇنى شۇ يەرگە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بىر سوراش كېرەك. ئۇنى قارشىغا ئوقۇش ھەم ئۇ ئىلمىي ھەممە تەرەپتە بۇ توغرا بولمايدۇ. بۇ يەردە ئىبارەتنى ئوقۇشتىكى مەقسەت ئاساس نېمە ئۈچۈن؟ يەنى نەھۋىي ۋە سەرپ قائىدىسىنىڭكى ئۆزىنى ما ئەرەب تىلىنىڭكى ئۆزىگە چۈشۈرۈپ ئوقۇدىمۇ قانداق دەپ. تۈزىتىمەن دەپ. ئۇنداق بولغاندىكىن ئۆزى بىلمەي، شەك بولۇپ قالغان يەرنى بېرىپ، ئۇ چاغنىڭ ئۆزى يەنە قارشى ئوقۇپ كەتسەك، ئۇ نېمە پايدىسى ئۇ بولمايدۇ. شۇڭا بۇ كىتابنى ئوقۇغاندىن كېيىن ئوقۇدۇق، ھەم ئوقۇغاندىن كېيىن بىلدۇق، بىلگەندىن كېيىن ئىككىنچى بىر ئادەمگە ئۆگىتىمىز دېگەن ئاشۇ نىيەت بىلەن ئوقۇشىمىز كېرەك. بۇنىڭ ئۈچۈن تەكرار جىق بولۇش كېرەك. ئوقۇپ بولغان دەرسنى، ئوقۇماقچى بولغان دەرسنى ئالدىدىن كۆرۈش ئەڭ ياخشى. ئوقۇغان دەرسنى ھەم تەكرار قىلىش. مانا بۇ دەرسنى ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئالدىدىكى دەرسنى ئوقۇپ، ئۆزى مۇزاكىرە قىلىپ، يا بولسا ئىمكان بولسا بىر ئىككى-ئۈچەيلەن مۇشۇنداق ئوقۇپ قىلسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭكى پايدىسى بەك جىق بولىدۇ. ئاساسەن، ھېلىقى ئېچىلغان، يەنى ئالىم بولغان كىشىلەرنىڭكى كۆپىنچىسى مۇشۇ شەكىلنى قوللانغان بولىدۇ. ئۇ ھېلىقى ئەتىسى قوپۇپ، دەرسنى ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن ئوقۇسا، ئۇ دېگەندەك ئېچىلىپ كېتەلمەيدۇ. يەنى ئۆزىگە تايىنىش كېرەك ئالدى بىلەن. ئۇنداق بولغاندىن كېيىن، ئۆزىگە تايانغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە يا شەك مۇنداق بولۇپ قالىدۇ، ياكى مۇزاكىرە قىلغان ۋاقىتتا بىر-بىرسىدىن بىلمىسە، يەنە بىرسى بىلىدۇ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئۆز كۈچىگە تايىنىپ، ئاندىن كېيىن ئالغا ئىلگىرىلەيدىغان بولىدۇ. داۋاملىق بىر ئادەم دەپ بەرسە، ئۇنىڭ ئارقىدا مېڭىش، بۇمۇ نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. چۈنكى بۇنىڭدىن كېيىن ھەم بىلگەندىن كېيىن ھەم ئۆگىتىش مەسئۇلىيەت ئۇ ئوقۇغۇچى ئادەمنىڭكى گەدىنىگە چۈشىدۇ. ھەم ئاڭلىغان ئادەمنىڭكى ئۆزىگىمۇ ئاڭلاپ قويۇپتىمەن، ماڭا بولدى دېمەستىن، ئۇنى ئىككىنچى بىر ئادەمگە دېيىش ھەم ئۇ ئادەمنىڭكى گەدىنىگە پەرز. ئانداق بولغاندىكىن، مانا ئىبارەتنى ئوقۇغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئالدىن ئالا ناھايىتى ئوبدان تەھرا قىلىپ، بىلمىگەن يەر بولسا، بىلگەنلەردىن سوراپ بولسا، ئىمكان بولسا، بىلمىگەن شەك بولۇپ قالغان يەر بولسا، مانا شۇ يەرگە كەلگەن ۋاقتىمىز قانداق ئوقۇيمىز دەپ ئۇنىڭ سەۋەبىنى، نېمە ئۈچۈن بۇنداق بولدى، نېمە ئۈچۈن دەپ مۇنداق بىر سوراپ ئوقۇساق تېخىمۇ ياخشى بولغان بولىدۇ. شۇنىڭ بىلەن ئىككى ئادەمنىڭ قېشىدىن جىنازا ئۆتكەندىن كېيىن، تۇردى بۇ ئىككىيلەن، ئۆرە تۇرۇپتۇ-دە، ئەمدى ئولتۇرغان ۋاقتىنىڭ ئۆزىدە شۇنداق دىككىت قوپقاندىن كېيىن، دېيىلدى بۇ ئىككى ئادەمگە. نېمە دېيىلدى؟ إنها من أهل الأرض. جەزمەن بۇ جىنازە، بۇ نېمىدۇر؟ زېمىننىڭكى ئەھلىدىندۇر. يەنى زېمىندىن ئەھلى، زېمىننىڭ ئەھلىدىندۇر دېگىنى، يەنى ئەھلى زىممىدۇر. ئەھلى زىممە. يەنى مۇسۇلمان بولمىغان، يەنى مۇسۇلمان بولماي ئىسلامىي دۆلەتنىڭ پۇقراسى بولۇپ، مانا ئۇ دۆلەتكە مانا ئايلىق ياكى ھەپتىلىك دېگەنلىدەك، يىللىق دېگەنلىدەك باجنى بېرىپ، مانا پۇقراسى بولۇپ نېمە قىلىدىغان، ياشايدىغان، مۇسۇلمان بولمىغان نېمە كىشىلەر دېگەن گەپ. ئەمدى بۇنى شۇ چاغنىڭ ئۆزىدە من أهل الأرض دەپ شۇنداق دەپ ئاتىلىپ كېتىپتىكەن. بولمىسا زېمىننىڭ ئەھلى دېگەندىن كېيىن، زېمىننىڭ ئەھلىنىڭ ھەممىسىنىڭكى ئىچىدە نېمە بار؟ مۇسۇلمان بار، مۇسۇلمان بولمىغىنىمۇ بار. ئۇ چاغنىڭ ئۆزىدە زېمىنغا مەنسۇپ بولغان كىشىلەر دېگەن گەپ. ئەمما ئۇ چاغنىڭ ئۆزىدە زېمىننىڭكى ئەھلى دېگىنى، يەنى زېمىنغا قارايدىغان دېگەنلىدەك سەل تۆۋەنرەك كۆرىدىغان مۇشۇنداق بىر ئادەت شەكىللىنىپتىكەن. دېگەندىن كېيىن بۇ ئىككىيلەن دېدىكى، ئىككى ساھابە، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆتكەن ئىدى. بۇ ئىككىسىنىڭ قېشىدا جىنازە. مانا ما يەردە مەررەت دېدۇق. شۇڭا جىنازەتۇن، بۇ ئۇنىڭكى نېمىسى؟ پائىلى، شۇڭا ئۇنى مەجھۇل قىلمىدۇق. شۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قېشىدىن بىر جىنازە ئۆتكەن ئىدى. ئۆتكەن ۋاقتىمىزدا پەيغەمبىرىمىز تۇغان دېدى. تۇغان دېگەندىكى دېيىلدى. بۇ ھېلىقى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا، «إنها جنازة يهودي» دېيىلدى. جەزمەن بۇ ئېلىپ ماڭغان بۇ جىنازە بىر يەھۇدىي ئەرنىڭكى جىنازىسىدۇر، يا رەسۇلاللا، نېمە ئىش قوپلا دېدى. دېگەن ۋاقتى ئۆزىدە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «أليست نفسا؟» ئۇ يەھۇدىي بولمىسىمۇ، ئۇ جان ئەمەسمۇ؟ جان بولغاندىكى جاننى نېمە قىلىش كېرەك؟ ئۇ ھۆرمەتچۇ قىلىش كېرەك. دەپ مۇشتاق نېمە قىلدى؟ دېدى، دەيدۇ. بۇ بابتا، مانا بۇ پەسىلدە مۇشۇنداق ئۆلگەن ئادەم بولسا، ئۇنى كۆرسەك، مانا قوپۇشچۇ كېرەك. يەنى كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام قوپماسلىققا نېمە قىلغان؟ چۈنكى بۇ ھېلىقى يەھۇدىيلار مانا داۋاملىق قوپىدىكەن، ئۇنىڭغا مۇخالىپ قىلىڭلار دېگەن ئەمدى. ئانداق بولغاندىكىن بىز شۇ چاغنىڭ ئۆزىدە شۇ ئەھۋالغا قاراپ قوپساقمۇ ياكى ئولتۇرساقمۇچۇ بولىدۇ. بۇنىڭ ئەڭ ياخشىسى نېمە قىلىش؟ ئولتۇرۇش ئەمدى. ئەڭ ئاخىرقى ھۆكۈم مانا مۇشۇنداق بولغان. ئۇبادە ئىبن سامىت رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇبادە. بىر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى ئەگەشسە بىر جىنازىغا ئولتۇرمايتتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، ھەتتاكى قويۇلاتتى بۇ جىنازىنى لەھەتكە. لەھەت. يەنى لەھەت دېگەن ئەنە نەچچە قاتار دېدۇق. بۇ قەبرىنىڭكى ئىچىدىكى يان تەرەپتىن شۇ ئۆلۈك پاتقىدەك بىر يەرنى كولاپ، ئاشۇ نېمە قىلىدۇ، ئۇنى مانا قىلىدۇ. بۇنى، ئىچىدىكى نەرسىنى دەيمىز، ئۇنى لەھەت دەيمىز. ئەمما ھېلىقى زېمىننىڭ يەرنىڭ ئۆزى شۇنداقلا كېسىپلا چوڭقۇر قىلغاننىڭ ئۆزى شىق دەيدۇ ئەمدى. شىقنىڭكى يان تەرىپىدىن كېسىپ نېمە قىلدى، بىزنىڭ رايونلىرىمىزدا ئاشتاق. مانا بۇنىڭكى ئۇنداق بولۇشى، مانا بۇ ھېلىقى زېمىن قاتتىق يەرنىڭكى ئۆزىدە ئاشتاق قىلغىنىمىز ياخشى. ئەمما ئۇ زېمىننىڭكى ئۆزى يۇمشاق، مەسىلەن، ساسلىق. مۇنداق يەر بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى كولاپ، يەنە ياندىن بىر ئۆيدەك، يەنە بىر تۆشۈك ئېچىپ، ئۇنداق قىلغىلىچۇ بولمايدۇ. شۇڭا ئۇ يەردە نېمە ياخشى؟ شىق ياخشى. ئاندىن كېيىن، فعرض له حبر من اليهود. ئەرەزە بۇ مەلۇم بولىدۇ. توغرا بولدى. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا بىر يەھۇدىيدىن بولغان بىر ئالىم. مانا ھىبرۇن دېگەن يەھۇدىينىڭكى ئالىمىنى ھىبرۇن دەيدۇ، ئۇنىڭ جەمئىسى ئەھبار دەپ ئاتىلىدۇ، ئەنە. توغرا بولدى. توغرا بولۇپ دېدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، جەزمەن بىز مۇشۇنىڭغا ئوخشاش قىلىتتۇق، يا مۇھەممەد. يەنى مۇشۇنداق جىناز كەلسە، بىز ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆرە تۇرتتۇق، بىز ئولتۇرمايتتۇق، دېدى. دېگەندىكى شۇنىڭ بىلەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئولتۇردى. شۇ ھېلىقى ئۇبادە سامىت دېدىكى، ئۇندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ما گەپنى ئاڭلاپ ئولتۇردى. ئولتۇرۇپ دېدىكى، خالىفۇھۇم. سىلەر بۇ يەھۇدىيغا مۇخالىپ ئىشنى قىلىڭلار، دېدى. چۈنكى ئۇنى دوراپ قالساڭلارچۇ بولمايدۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە مۇخالىپ قىلىشنىڭكى ئۆزىدە، مۇشۇنداق دىنىي مەسىلىلەرنىڭكى ئۆزىدە ئۇلىغا ئامال بار، بۇ يەرگىچۇ مۇخالىپچۇ قىلىش كېرەك. ئەمدى نېمىشقا ئۇنداق مۇخالىپ قىلىدۇ دېسە، چۈنكى بۇ يەھۇدىينىڭكى يەھۇدىي دىنى مۇسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا چۈشكەن ئەينى دىنچۇ قېلىپ قالغانچۇ ئەمەس. ئۇ ئۆزگىرىپ كەتكەن. ئۆزگىرىپ كەتكەندىن كېيىن بۇ ئۆزگەرگەن دىنغا يەنە ئۇ دىننىڭكى ئۆزىمۇ بىزگە نېمە ئۇ تابىئ دەپ ئۇنى نېمە دېسە ماقۇل دېگۈدىچۇ بولمايدۇ. ئەمما ئەسلى مۇسا ئەلەيھىسسالام چۈشكەن ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ تەۋراتنىڭكى ئۆزى ئەسلى نېمە ئۇ توغرا ئىدى. كېيىن بۇنى ئۆزگەرتىۋاتقان ئەنە بۇ ھېلىقى ئەل مۇختەسەر فىل ئەديان ۋەل مەزاھىب ۋەل پىراق دېگەن كىتابتا نېمە قىلدۇق، ئۇنى ئوقۇدۇق. ئانداق بولغاندىن كېيىن ئەسلىدە پەيغەمبەرلەرنىڭكى شۇ ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ مۇھەممەد ئەلەيھىسسالام زامانىغا كەلگۈچە بولغان پەيغەمبەرلەرنىڭ ئەسلى دىننىڭكى ئۇسۇلى ئوخشاش. يەنى ئېتىقاد، ئىمان، تەۋھىد تەرىپىدىكى ھەممىسى نېمە؟ ئوخشاش. ئەھكام مەسىلىسىنىڭكى ئۆزىدە شۇ زاماننىڭكى تەرەققىياتىغا ئاساسەن نېمە قىلىپ تۇرغان؟ ئۆزگىرىپچۇ تۇرغان. ئانداق بولغاندىن كېيىن بۇلىنىڭكى ئەمدى تەۋھىد ئېتىقادى ھەم چاتاق. ئۇنداق بولغاندىن كېيىن بۇلىنىڭكى ئەھكام مەسىلىسى، چۈنكى ئەھكام تەۋھىدنىڭ ئۈستىگە قۇرۇلىدۇ. قۇرۇلغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئەھكام مەسىلىسىنىڭكى ئۆزىمۇ نېمە ئۇ؟ ئۆزگىرىپ كەتكەن. ئۆزىنىڭكى يەنى ئەھبارلار، راھىبلار دەپ ئاتالغان ئۆزىنىڭكى مەنپەئەتىگە ئۇيغۇن كەلگەن نەرسىنى قوشۇپ، ئۇيغۇن كەلمىگەن نەرسىنى ئېلىۋېتىپ، مۇشۇنداق ئۆزگەرتىپچۇ قىلغان. ئانداق بولغاندا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى بىلگەندىكى شۇڭا ئۇلارغىچۇ مۇخالىپچۇ ئىش قىلىڭلار. ئۇنداق بولسا، ئاي، يەھۇدىيلار مۇشۇنداق قىپتۇ، ئۇنداق پەيغەمبەر ئەلەيھىسسالام قوپۇپتىكەن دەپ، يەنى بولۇپمۇ، مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدا بولمىسىمۇ، كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە، مەسىلەن، ھازىرقى دەۋردەك بولۇپ قالسا، يەھۇدىي نېمە قىلسا بولىدىكەن، ۋاي، ئانداقكەن، مۇنداقكەن دەپ، مانا يەھۇدىيغا ئەگىشىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر دىن بولغاندىكىن ئىسلام دىن، ئۇنىڭكى ئېتىقادى، ئەخلاقى، مۇئامىلە تەرەپتە بولغان ئايرىم بىر ئۆلچەم، بىر نىزامچۇ بولىدۇ. بۇنىڭغا ئاندىن كېيىن ئەگەشمەي، ئۇنىڭغا ئەگىشىپ كېتىدىغان گەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىسلام دىنىنىڭ دىن بولۇش مەن ئەھمىيىتى ئۇ چاغدا يوقاپ كېتىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن. مانا ھازىر، مانا يەھۇدىيلار شۇنداق، مانا بىزنىڭكى، مانا دىن جەھەتتە ئەڭ ئەشەددىي دۈشمىنىمىز يەھۇدىي. مانا قۇرئانى كەرىمدە دەيدۇ، سىلىگە ئەڭ ئەشەددىي كىشىلەر كىم ئۇ؟ يەھۇدىي دەيدۇ. ئۇندىكى مۇشرىك دەيدۇ. ھازىر ئەمدى بۇ گەپنى ئۇقا-ئۇقماي، ۋاي يەھۇدىي ئانداق قىلدى، يەھۇدىي مۇنداقمىش، 2000 يىلدا ياق مۇشۇنداق بولۇپ كەتمىش، مانداق مىللەتمىش دەپ، مەن ئاشۇنداق ناھايىتى چوڭ بولۇپ كېتىدىغان، بىلىپ كېتىدىغان ئىشچۇ بار. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى ۋە ئەبۇ داۋۇد، ئىبن ماجە رىۋايەت قىلدى ۋە دېدى ئىمام تۇرمۇزى، ما ھەدىس، ھەدىس غەرىب. ۋە بىشر ئىبن رافىئى راۋى. بىشر ئىبن رافىئى دېگەن ئادەمكى ئۇ رىۋايەت قىلغان ئادەم، ئۇ كۈچلۈك ئەمەس، دېدى، دېدى. يەنى دېمەك، ما ھەدىسنىڭكى ئۆزىدە بىر ئاز نېمە بار؟ گەپ بار دېگەن گەپ ئەمدى. ئەمدى گەپ بولسىمۇ، بۇ ئەمدى رەسمىي ھېلىقى ئەھكام ياكى ئېتىقادى زات ھەدىسنىڭكى سەھىھ، مۇتىۋاتىر بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىسلام دىنىمىزدا ئېتىقاد قىلىشقا، مانا، قىلىشقا نېمە قىلىدۇ؟ تەسىر كۆرسىتىدۇ. ئۇ چاغدا ئاساس قىلىمىز. ئەمدى ئەھكام مەسىلىسىنىڭ ئۆزىدە مەشھۇر ياكى سەھىھ ھەدىس بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەھكامغا ھەم يارايدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، سەھىھ دەپ قارالغان، مۇتتەسىل بولغان ھەدىس بولغان بولسا، ئۇ چاغدا ئەھكاملىققا نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە يارايدۇ ئەمدى. ئەمما سەھىھ بولماپتۇ، يا غەرىب دەپتۇ، ياكى مۇتتەسىل ئەمەس دېگەندەك دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە پەزائىل ئەھكام، پەزائىل ئەمال تەرىقىسىدە ئۇنى قوللانساقچۇ بولىدۇ ئەمدى. يەنى بىر ئۇسۇل بۇ ئەمدى. ئەلى ئىبنى ئەلى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئۇ ئەلى، بىر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇيرۇيتتى بىزنى ئۆرە تۇرۇشقا جىنازىدە. يەنى جىنازا كۆرگەن ۋاقتى ئۆزىدە بىزنىڭ قېشىمىزنى ئۆتۈپ قېپتۇ. ئايەدە كېلىۋېتىپ، ئاشۇ كۆرگەن ۋاقتىنىڭ ئۆزىدە دەرھال ئۆرە تۇرۇشقا بىزنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇيرۇيتتى. ئاندىن كېيىن ئولتۇردى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ئىشتىن كېيىن. مانا مۇشۇ بىر مەزگىل داۋاملاشقان. مانا بۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ ئولتۇرغان ۋە بىزنىمۇ ئولتۇرۇشقا نېمە قىلغان؟ بۇيرۇغان. ئۇنداق بولغاندىن كېيىن سىلەر ئەگەر ھېلىقى قەبرە نېمە، جىنازىنىڭكى ئۆزىنى، مانا ئولتۇرغان ۋاقتى، ئۆرە تۇرغان ۋاقتى كۆرگەن بولساڭ، ئولتۇرۇۋېلىڭلار دېگەن ئەمدى. ئولتۇرۇش نېمە ئۇ؟ ياخشى. شۇڭا ھازىرقى، مەسىلەن، بۇ گەپنى نېمە قىلىشقا بولىدۇ؟ مەسىلەن، ھازىرقى مۇشۇ فىلىم دەيلى ئەمدى، مۇشۇنداق كىنو مەسىلىسىنىڭكى ئۆزىدە ئاشۇلارنىڭكى قەبرىستانلىققا قاراپ باقىلى. قەبرىستانلىققا بارغان ئادەملەر ھېچقانداق ئولتۇرمايدۇ. چۈنكى يەھۇدىيلارنىڭكى مانا تەسىرىدىن بولۇۋاتقان گەپ. چۈنكى ئۇلارنىڭكى ئارقا تەرىپىدە يەنە يەھۇدىي بولغاندىكىن، ئاشۇلارنىڭكى، مەسىلەن، ئۇ شەكلى يالغان بولسىمۇ، ئاشۇ جەھەتتە ھەممىسى قەبرىستانلىققا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆرە تۇرىدۇ. ئۆرە تۇرۇپ ئولتۇرىدىغان ئىش يوق. ھازىر داۋاملىشىۋاتقان ئىش ئەمدى. بىز بولسا قانداق قىلىمىز؟ بىز ئولتۇرىمىز. پەرق شۇ، مۇشۇ. مۇھەممەد ئىبن سىرىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، ئۇنى مۇھەممەد. جەزمەن بىر جانازە ئۆتۈپ قالدى، بىر جانازە ھەسەن ئىبن ئەلى ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمانىڭكى قېشىدىنچۇ ئۆتۈپ قالدى. ئۆتكەندىن كېيىن ھەسەن رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆرە تۇردى. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇچۇ ئۆرىچۇ تۇرمىدى. دېگەندىكىن، شۇڭا بۇ ئەھۋال بولغاندىكىن ھەسەن رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدىكى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بىر يەھۇدىي ئادەمنىڭكى جىنازىغا تۇرغان ئەمەسمىتى؟ سەن نېمىشقا ئولتۇرۇۋالدىڭ، قوپمىدىڭ؟ دېدى. دېگەندىكىن شۇڭا دېدى، ئىبن ئابباس، ھەئە، توغرا، پەيغەمبەر ئەلەيھىسسالام تۇرغان، ئاندىن كېيىن چوڭ ئولتۇرغان دېدى. يەنى گەپ ناھايىتى قىسقا. دېگەندىكىن ئۇ يەردە مۇنازىرە ئۇنداق قىلمىدى. بىرسى مانا ئۆرە تۇردى، بىرسىچۇ ئولتۇردى. بۇ يەردە تالىشىپ تۇرۇشۇپ ئۇنداقچۇ قىلمىدى. يەنى بىلگەن نەرسىنىڭ ئۆزىنى ھەممىسى بىر ھۆرمەت قىلىشىپ، بىر-بىرسىگە يەنى دېيىشىپ، چىرايلىق شەكىلدە مۇشۇنداقچۇ ئۆتتى. بىرسى بولسا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ نېمىسى ئۇ؟ نەۋرىسى. مانا ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام داڭلاپ كەلگەن، مانا شابابۇ ئەھلى جەننە دېگەن نېمە بار؟ ھەدىسچۇ بار. ئەمما يەنە بىرسىچۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى دۇئاسىنى ئالغان، يەنى ھىبرۇل ئۇممە، تەرجىمانۇ قۇرئان دەپ نام ئالغان ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. جەبىر ئىبن مۇھەممەدتىن رىۋايەت قىلدى، بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسىدىن رىۋايەت قىلدى، شۇنداق دەپ جەزمەن. ھەسەن ئىبن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بېرىتتى، ئولتۇرغۇچە بېرىتتى. فەمۇررە ئەلەيھى بىجانازەتىن، ئەنە. مانا مۇررە دەيمىز. چۈنكى بۇ يەردە پائىل يوق. ئانداق بولغاندىكىن ئۆتۈلدى، يەنى شۇ ھەسەننىڭ قېشىدىن بىر جىنازا ئۆتۈلدى. جىنازا ئۆتۈلدى. يەنى باشقا ئادەملەر جىنازىنى شۇ ئۆتكۈزدى، يەنى كۆتۈرۈپ، دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن ئادەملەر ئۆرە تۇرۇشتى. ھەتتاكى جىنازا نېمە قىلىپ كەتتى؟ ئۆتۈپ كەتتى. ئۆتۈپ كەتكەن قەدەر ھەممە ئادەم ئۆرە تۇرۇشۇپتۇ. دېگەندىن كېيىن دېدى ھەسەن رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئىننەما مۇررە بىجانازەتى يەھۇدىن. مانا دەپ بۇنىڭدا، ئۆرە تۇرۇشنىڭكى سەۋەبىنى دەپ، مانا پەقەت جىنازىنىڭكى بىر يەھۇدىينىڭكى جىنازا نامىزى مانا ئۆتۈلگەن. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدا ئۆتكەن ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ جىنازىنىڭكى يولىدا ئىدى، يولىدا ئولتۇرغۇچى ئىدى. يەنى ئولتۇرغۇچى ئىدى. ئولتۇرغۇچى بولغاندىن جىنازا ئۆتۈۋاتقان يولدا ئولتۇرتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلغان؟ قوپقان. ۋە سەت كۆرگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇكى، ئۈستۈن بولغاي، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بېشىغا بىر يەھۇدىينىڭكى نېمىسى؟ جىنازىسى. مانا يەھۇدىينىڭكى جىنازىسى ئەمدى ئېگىز كۆتەرگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئولتۇرۇپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە يەھۇدىي ئۈستۈن بولۇپ قالىدۇ. ئۈستۈن بولۇپ قالغاندىكى شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە نېمە قىلغانتى؟ ئۆرە تۇرغانتى. بۇ ئۆرە تۇرۇشنىڭكى يەنە سەۋەبىچۇ ئاشۇ. يەنى دېمەك، مانا ھەر جەھەتتە ئىسلام دىنىنىڭكى شەنىنى، ئىسلام دىنىنىڭكى ھۆرمىتىنى نېمە قىلغان؟ قوغدىغان. يەنى مۇشۇنداق نېمە قىلىش كېرەك؟ قوغداشچۇ كېرەك. مانا مۇشۇنداق قىلغانتى. ئۇ شۇ چاغنىڭ ئۆزىدە بولغان بىر ئىش. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېمەكچى يەنە؟ ئولتۇرغانتى دېمەكچى. بۇ. ئەمدى بۇ يەردە بىر جىنازا ئۆتتى دېگەنلىكتىن بۇ مۇسۇلمان بولغان بىر ئادەمنىڭكى جىنازا ئۆتتى دېگەن گەپ. ئۇ ھەسەن رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى زامانىدا ئەرەب يېرىم ئارىلىدا ھېچقانداق بىر نېمە قالمىغان، يەھۇدىيلارچۇ قالمىغان. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ زامانىدا ھەممىنى سۈرگۈن قىلغان. ئاشۇ خەيبەر، ئاشۇ تەرەپتىكى يەھۇدىيلارنى ئەرەب يېرىم ھەممىسى سۈرگۈن قىلىپ، ھازىرقى مۇشۇ پەلەستىن، مۇشۇ ئاشۇ تەرەپكە ئۇلارنى سۈرگۈن قىلىپ، ئاشۇ يەردە ھەممىنى شۇ پاكىزلىگەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. ئەمدى ھەسەن رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ زامانى كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ھەسەن رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن كېيىن ئوسمان، ئوسماندىن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كېيىن كەلگەن، يەنى 20-30 يىلدىن كېيىن بولغان ۋەقە ئەمدى. ئۇنچە يەھۇدىي يوق. مانا بۇ ھەدىسنى ئىمام نەسەئىي رىۋايەتچۇ قىلدى. ئەبى مۇسا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: قاچانكى ئۆتسە سېنىڭ قېشىڭدا بىر جىنازا ئۆتسە، يەھۇدىينىڭ جىنازىسى يا نەسرانىي يا مۇسلىمنىڭ بىر جىنازا ئۆتسە، سىلەر ئۇنىڭغا نېمە قىلىڭلار؟ ئۆرە تۇرۇڭلار. ئۆرە تۇرۇشتا ئەمەس سىلەر ئۇنىڭ ئۈچۈن تۇرمايسىلەر. يەنى يەھۇدىينىڭكى جىنازا، يەھۇدىينىڭ ئۆزى ئۈچۈن، يا ناسارانىڭ ئۆزى ئۈچۈن تۇرمايسەن. گەپ شۇنىڭ ئەمەس، تۇرسا ئانداق بىر كىشىگە شۇ جىنازا بىلەن بولغان بىر كىشى بار، ئۇ كىمدىن ئىدى؟ پەرىشتەدىن ئىدى. يەنى پەرىشتە جىنازا بىلەن كېلىدۇ بىللە. ئانداق بولغاندىن كېيىن شۇ پەرىشتەنى ھۆرمەتلەپ شۇ قوپقان بولدۇڭلار. ئەمما ھۆرمەتلەشتە ئاۋۇ يەھۇدىي، ھېلىقى خىرىستىياننىڭكى ئۇنى ھۆرمەتلەپچۇ ئەمەس دەيدۇ. بۇ نىيەتكە نېمە ئۇ باغلىق دېگەن گەپ. ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، شۇنداق جەزمەن بىر جىنازە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى قېشىدىن ئۆتۈپ قالدى، ئۆتۈپ قالغان تۇردى. ئۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېيىلدى، بۇ يەھۇدىينىڭ جىنازىسى دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئىننەما قۇمتۇ لىل مەلائىكەتى. مەن پەرىشتەنى دەپ تۇردۇم، ئۇ يەھۇدىينى ھۆرمەتلەپچۇ تۇرمىدۇم دەيدۇ. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسنى رىۋايەت قىلىشتا شۇ بار ساھابىنىڭكى ئۆزى، ئۆزى بىلگەن، ئۆزى كۆرگەن، ئاشۇ شەكىلدە رىۋايەت قىلىۋاتىدۇ. ئەمما شۇ يەھۇدىينىڭكى زادى بىر يەھۇدىينىڭ جىنازىسى ئۆتكىنى راست. مانا بىر قانچە ساھابە دېدى. ئەمما ئۇ يەنە نېمە ئۈچۈن تۇرغانلىق شەكىل، مانا نېمە دېگەنلىك ئۇنىڭدا ھەممىسى ئۆزىنىڭكى ئەسلى قالغىنىنى دەۋاتىدۇ، دەۋاتىدۇ ئەمدى. مالىك بىن ھۇبەير رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئۇ مالىك، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. مانا يوق بىر مۇسۇلماندىكى ئۆلىدۇ. ئۇنىڭدىن كېيىن ناماز ئوقۇيدۇ شۇ مۇسۇلمانغا ئۈچ سەپ، مۇسۇلمانلارنىڭ ئىچىدىن ئۈچ سەپ ئادەم، جامائەت بولۇپ مۇنداق بىر ناماز ئوقۇيدىغان ئادەم يوق. مەگەر بولسا ئىجاب قىلىدۇ. مانا بۇ ئۈچ سەپ ناماز ئوقۇش ئۇ ئادەمنى، يەنى جەننەتكە كىرىشكە نېمە قىلىدۇ؟ ۋاجىپچۇ قىلىدۇ، دېدى. بەس بىرتى ئىمام مالىك، مالىك ئىبن ھۇبەير، قاچانكى مانا ئاز ساناپ قالسا جىنازىنىڭكى كىشىلىرىنى، يەنى جىنازا قاتناشقان ئادەم ئازكەن، ئاز ساناپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۆلىتى. بۇ مالىك ئۇ ئادەم ئۈچ قىسىم قىلىپ نېمە قىلىتتى؟ بۆلىتتى. مانا مۇشۇ ھەدىسنىڭ جەھىتىدىن دېدى، دەيدۇ ئەمدى. ھازىر جىنازا قاتنىغان ئادەم ناھايىتى جىق. ئەگەر ئاشۇنداق ئاز بولۇپ قالغان بولسا، 5-10 ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، ئامال بار، بۇنى ئۈچ سەپچۇ قىلىشىمىز كېرەك. يا بىردىن، يا ئىككىدىن. كەينى-كەينىدىن مۇنداق تۇرساق، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇ ھەدىستە دېگەنگە ئاساسەن، نېمە بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ جەننەت كىرىشكە مۇۋەپپەقچۇ بولىدۇ ئەمدى. بۇمۇ بىر سەۋەب بولىدۇ ئەمدى. ۋە ئىمام تۇرمۇزىنىڭ رىۋايىتىدە بار، دېدى ئىمام تۇرمۇزى، بىرتى مالىك ئىبن ھۇبەير قاچانكى ناماز ئوقۇسا، جىنازا نامازغا، مانا ناماز ئوقۇسا، پەس ئادەملەرنى شۇ جىنازا نامازغا ئاز ساناپ قالسا، ئۇ ئادەملەرنى ئۈچ قىسىمچۇ، ئۈچ پارچە قىلىدۇ. يەنى ئۈچ پارچە قىلىپ، بىرىنچىسى مايا تۇرۇڭلار، ئىككىنچى ئۈچ سەپچۇ قىلىتتى. ئاندىن كېيىن دەيتتى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر ئادەم شۇ ناماز ئوقۇسا، يەنە بىر ئادەمگە ئۈچ سەپ بولۇپ. بىر ئادەم ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇنىڭ بىر ئۈچ سەپ بولۇپ مۇسۇلمانلار ناماز ئوقۇغان بولسا، ئۇ ئادەم، مانا ئۇ ئىشنىڭكى ئۆزى ئىجاب قىلىدۇ. يەنى ئىجاب قىلىدۇ دېگەن رەسمىي جەننەت كىرىشكە نېمە قىلىدۇ؟ ۋاجىپچۇ قىلىدۇ. يەنى ۋاجىپ بولۇشقا نېمە بولىدۇ؟ سەۋەبچۇ بولىدۇ دېگەن. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم رىۋايەت قىلىدۇ. مانا ناماز، جىنازا نامىزىغا، جىنازىغا ناماز ئوقۇش ھەققىدە نېمە دەپ رىۋايەت قىلىدۇ؟ مانا مۇشۇنچە رىۋايەت قىلدى تۆۋەنكىنى. نېمە دەپ؟ يەنى ئۈچىنچى تەكبىردىن كېيىن ئوقۇيدىغان دۇئا ھەققىدە. اللهم أنت ربها وأنت خلقتها وأنت هديتها إلى الإسلام وأنت قبضت روحها وأنت أعلم بسرها وعلانيتها اجعلنا شفعاء فاغفر له دېگەن مانا مۇشۇ دۇئانى نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئوقۇيتتى دەپ، مانا ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىز ئوقۇغان ھېلىقى ئاللاھۇممە ئەنت نېمە، ئاللاھۇممە، ھېلىقى ئاللاھۇممەغفىر لىھەييىنا دېگەننىڭكى ئورنىغا مانا مۇشۇنىچۇ ئوقۇيتتى. يەنى مۇشۇ ئوقۇغان ئىشمىچۇ پادى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى. ئانى ئوقۇيتتى، مانى ئوقۇيتتى دېگەن گەپ. ئانداق بولغاندىكىن بىز مانا بۇنى بىلسەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئوقۇساقمۇ نېمە ئۇ دۇرۇس. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاشۇ ئاللاھۇممەغفىر لىھەييىنانى ئوقۇپتۇ، ئۇنىڭدىكى مانىمۇ ئوقۇيمەن دېسە، ئىمام ئاخۇنۇم ئۇ چاغنىڭ ئۆزى نېمە ئۇ دۇرۇس ئەمدى ھەدىستە بولغاندىكىن. سەئد ئىبن مۇسەييەب رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى سەئد. مەن ناماز ئوقۇدۇم، مەن ئەبى ھۇرەيرىنىڭكى ئارقىسىدا بىر كىچىك بالىغا ئەمەل قىلىپ باقمىغان، دېدى. ئۇ كىچىك بالا ھېچقانداق بىر خاتالىقنى ھەرگىز، ھېچقانداق بىر خاتالىقنى ئەمەل قىلمىغان، يەنى بالاغەتكە يەتمىگەن، نارسىدە بولغان بىر كىچىك بالىغا نېمە ئوقۇدۇم؟ نامازچۇ ئوقۇدۇم. ئوقۇسا پەيغەمبەر مانا ئاڭلىدىم مەن دەيدۇ سەئد مۇسەييەب ئەبۇ ھۇرەيرىدىن دەيدۇ، اللهم أعذه من عذاب القبر. ئى ئاللا، مېنى قۇتۇلدۇرسا ئۇ بالىنى ئازابىل قەبرىدىن دېگەننى نېمە قىلدىم؟ ئاڭلىدىم. يەنى بۇنى ئوقۇسىمۇ بولىدۇ، ئۈچىنچى تەكبىردىن كېيىن ئۇمۇچۇ دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. مانا ئىمام بۇخارىيدىن رىۋايەت قىلغان بىر ھەدىس بار، يەنى تەلىق قىلىش جەھەتتە. دېدى ئىمام بۇخارىي، مانا ئوقۇيتتى ھەسەن رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا بالاغەت يەتمىگەن كىچىك بالىغا سۈرە پاتىھەنى. يەنە شۇ بىرىنچى تەكبىردىن كېيىن سۈرە پاتىھەنى ئوقۇپ، ئىككىنچىدىن كېيىن دۇرۇت ئوقۇپ، ھەم ئۈچىنچىدىن كېيىن يەنە دەيتتى، نېمە دەيتتى؟ اللهم اجعله لنا سلفا وفرطا وذخرا وأجرا دېگەن ما دۇئانىچۇ ئوقۇيتتى دەيدۇ. شۇڭا بىزمۇ ھازىر نېمە قىلىمىز؟ چوڭلار بولغان ۋاقتىمىزدا، مەن ئەر-ئايال بولامدۇ، مانا اللهم اغفر ليحيىنى ئوقۇيمىز، يەنى تۈنۈگۈنكى ھەدىس دېگەندەك. ئەمما بالاغەت يەتمىگەن، كىچىك چوڭ بولۇپ قالغان بولسا، قىز ئوغۇل بولۇپ قالغان بولسا، بىز بۇ دۇئانىچۇ قىلىمىز. ئى ئاللا، قىلسىلا بۇ بالىنى بىز ئۈچۈن سەلەپ قىلسىلا. يەنى بىزنىڭ ئالدىمىزدا بېرىپ تۇرىدىغان، مانا، قىلسىلا ۋە بىزگە پەرەت قىلسا. يەنى پەرەتكە بىزنىڭكى ئالدىدا بېرىپ تۇرىدىغان تېخىمۇ زىيادە، مانا بىزنىڭ ئەمىلىمىزگە زىيادە قوشۇلغان قىلسا ۋە زۇخرەن. ۋە زۇخرەن قىلسىلىكى، يەنى بۇ بالىنىڭكى ئۆزىنى بىزنى شۇ جەننەتكە بارغان ۋاقتىمىزدا ئەسقاتىدىغان، يەنى زاپاس ھالەتتە قىلىپ قويغان بىر ئەمەلچۇ قىلسىلا. ۋە يەنە ئەجرەن ۋە ساۋاب قىلسىلا بىز ئۈچۈن. چۈنكى ما بالىنىڭكى ئاشۇ بالاغەت يەتكەن قەدەر بولغان ئەمىلىنىڭكى ئۆزى مانا ئاتا-ئانىسىغىچۇ بولىدۇ. ئەمدى بالاغەت يەتكەندىن كېيىن ئاندىكى رەسمىي ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىككى تەرەپتىكى پەرىشتە ئۇ چاغنىڭ ئۆزىدە رەسمىي ئىشقا چۈشۈپ، ئۇ چاغنى ما خاتا ئىش قىلدى، ما توغرا ئىش قىلدى دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ بالىنىڭ ئۆزىگە يېزىلىدۇ. ئاڭغىچىلىك بولغان ئەمەللەرنىڭكى نېمىسى، ساۋابى ئاشۇ ئاتا-ئانىسىغا بولىدۇ، ئاشۇنداق ئۆگەتسە ئەمدى. شۇڭا دەۋاتقان گەپ ئەمدى. جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. بىر كىچىك بالىكى ناماز ئوقۇلمايدۇ، ئۇ كىچىك بالىغا. ئەت-تىفل، كىچىك بالا، يەنى تىفل دېگەن بالاغەت يەتمىگەن، مانا كىچىك بالا. يەنى ئۇنىڭغا ناماز ئوقۇلمايدۇ. بۇ يەردە تىفل دېگەن، مانا ئالدىنقى ھەدىسىمىز دېگەندەك سىقىت دېگەننىڭكى مەنىسىدە. يەنى تىفل، يەنى ئۇ بالىنىڭكى ئۆزى مانا ئاۋاز، يەنى دەيدۇ، يەنى ھېچبىر ئەزا ئاشكارا بولماپتۇ. ياكى ئاۋاز چىقمىغان بولسا، ئۇ چاغ ئۆزى بۇ بالىغا نېمە ئوقۇلمايدۇ؟ ناماز ئوقۇلمايدۇ. يەنى ۋارىسىمۇ بولالمايدۇ. مانا ۋارىس بولالمايدۇكى، مانا ئۇ بالىنىڭكى، مانا ئاتاسى بارتى، پالان بارتى، ھازىر ئۆلۈپ كەتتى، بۇنىڭغا ۋارىس بولدى دېگىلى بولمايدۇ. ھەم ۋارىسمۇچۇ قىلىنمايدۇ. ئۇ، مەسىلەن، ئۇ بالىنىڭكى بىر مال، بىر نەرسە بولۇپ قالغان بولسا، ئۇ بالىغا مىراس تېگىپ قالدى دەپ تەقدىر قىلىپ قالساقمۇ، ئۇ ئادەمگە بىر ئادەم ۋارىس بولالمايدۇ. يەنى ھېچقانداق مىراس ھوقۇقچى يوق. چۈنكى جان ئەمەس. ھەتتاكى نېمە قىلغان؟ مانا ئاۋاز چىقىرىپ يىغلىغان. ئاشۇ ئاۋاز چىقىپ شۇنداق ھەرىكەت قىلغان بولسا، ئاندىن كېيىن بۇنىڭغا ناماز ئوقۇپ ۋە ھاكازا ئىش قىلىپ، مانا مۇشتاقچۇ قىلىمىز. ئاشۇ ئاۋاز چىقىپلا مىدىراپلا ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇ چاغنىڭ ئىسمىنى قويىمىز، يۇيىمىز. ئۇنىڭدىن كېيىن ۋارىس ھەم بولالايدۇ، ھەم مىراسمۇچۇ ئالالايدۇ، دېدى. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلدى، ئىبن ماجە، لېكىن ئىبن ماجە زىكىر قىلمىدى، ۋە لا يۇرەسۇ دېگەن گەپنىچۇ زىكىر قىلمىدى. ئەبى مەسئۇد ئەنسارى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئەبى مەسئۇد، توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنىڭدىكى تۇرغان ئىمام بىر شەيئىنىڭكى ئۈستىدە. ۋاھالەنكى ئادەملەر ئۇ شەيئىنىڭكى ئارقىسىدا. يەنى پەسترەك تەرەپتە شۇ شەيئىدىن. يەنى ئىمام ئۈستىدە، جامائەت پەستە، مۇنداق بىر جانازە ناماز ئوقۇشتىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام نېمە قىلغان؟ توسقان. بۇ ھەرگىز نېمە ئەمەس؟ دۇرۇسچۇ ئەمەس. ئۇنداق بولغاندىكىن جامائەت بىلەن ئىمام ئاش ئوخشاش بولىدۇ. ئۈستۈن بولسا ئۈستۈن بولىدۇ، پەس بولسا پەس بولىدۇ. ئەمما ئىمامنىڭكى ئارقىدا ئوقۇيدىغان ئىمام جامائەتلەر باركەن، ئۇ جىقكەن، ئۇ يەتمەپتۇ، پاتماپتۇ. يەرگە پاتمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، مەسچىتتىكى ئىككىنچى قات، ئۈچىنچى قات ياكى ھويلىدا يا پەسكە، مۇنداق ئوقۇساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ نېمە، ئۇ دۇرۇس. ئەمما ئۇ يەنى ئۆزىدە بار، جامائەت ئۇ چاغنىڭ ئۆزىدە يېتىدۇ. مانا يېتىدۇ، يا ئۇ چاغ پاتىدۇ، پېتىپ تۇرۇپ، ئۇ چاغ ئالاھىدە ئىمام ئۈستۈن يەردە تۇرسۇن، ما تۆۋەن يەردە تۇرسۇن دېيىش نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس. شۇنىڭ قاتارىدا جىنازا نامىزىمۇچۇ شۇ دەيدۇ. ئەمما جىنازا نامىزى جىق بولۇپ كەتكەن بولسا، مانا ئىمام ئۈستىدە تۇرامدۇ يا پەستە تۇرامدۇ؟ ئىمامنىڭكى ئارقىدا شۇنداق بىر ئورۇن باركەن، جامائەت پاتماپتۇ، ئۇ چاغ ئۆزىدە ئۇ بولىدۇ ئەمدى. بابۇ دەپنىل مەييىتى. بۇ ئەمدى مەييىتنى دەپنە قىلىشنىڭكى بابىدۇر دەيدۇ. ئەمدى يۇقىرىدا بىز ئەمدى ئۇ جىنازىنىڭكى ئۆزىنى ئېلىپ مېڭىشتا قانداق ئېلىپ ماڭىمىز؟ ئۇنىڭدىن باشقا جىنازىغا يەنى مېيىتكە قانداق ناماز ئوقۇيمىز؟ شۇ ۋاقىت ئۆزىدە قانداق قىلىمىز؟ مانا قەبرىستانغا قانداق ئەكېلىمىز؟ قانداق ئەكەلگەن ۋاقىتتا بىز ئۆرە تۇرىمىزمۇ؟ قانداق قىلىمىز؟ مانا بۇنىڭ ئۈستىدە ھەدىسلەر نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەدىسى تاللاپ ئېلىنغان كىتاب بولغاندىكىن، شۇ توغرۇلۇق مەزمۇندىكى ھەدىسچۇ يۇقىرىچۇ تۈگىدى. ئەمدى ئۇ ئادەمنى ئەمدى كۆتۈرۈپ ئەشەگە ئەكەلدى، جانازا نامىزىنى ئوقۇپ، ئۇنىڭدىن كېيىن نېمە قىلىش كېرىكىدۇ؟ دەپنە قىلىشتىن ئىبارەت بولغان بۇ ئىشچۇ قىلىدۇ. ئەمدى دەپەنە دېگەن گەپ، دەپەنە يەدفۇنۇ دەپ دەيدۇ، ئەسلى ياپتى، يوشۇدى دېگەن گەپ. ئەسلى لۇغەت مەنىسى ئۇ. ئانداق بولغاندىكىن بۇ يەردىكى ئۆلۈكنى يوشۇرۇش. ئۆلۈكنى يوشۇرۇش دېگەن گەپ، بۇ يوشۇرۇش مۇتلەق يوشۇرۇش ئەمەس. يەنى ئۆلگەن ئادەمنىڭكى ئۆزىنى يەرنىڭكى تەھتىگە كۆمۈپ نېمە قىلىش، ئۇنى يوشۇرۇش. يەنى دەپنە قىلىش. ئۇنىڭ قائىدىسى بار. ئاپىرىپلا كولاپلا ئاپىرىپ ئۇنداق كۆمۈپ پاتمايمىز. ئۇنىڭ نېمىسى بار، ئەنە دەيدىغان ئىشلىرى بار. ئوڭ تەرەپنى كۆرگۈزۈپ، بىسمىللا دەپ، ۋەئەلا مىللەتى رەسۇلىللا دەپ ئاشۇنداق دەيسىز. ئۇنىڭدا مەن تۆۋەندە يەنە بىر قانچە ھەدىسلەر بار. مەن شۇ بويىچىچۇ قىلىمىز ئەمدى. ئەمدى مېيىتنى مانا تۇنجى قېتىم مۇشۇ يەر شارىدا ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى ئۆزىنى زېمىننىڭكى تەھتىگە دەپنە قىلىشنىڭكى ئىشىنى مانا ھابىل، ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئوغلى بولغان ھابىل بوپتىكەن. مانا قابىل ئۆلتۈرۈۋاتقاندىن كېيىن ئۇنى قانداق قىلىشنى بىلەلمەي قابىل. شۇڭا ئاللا تائالا قاغا ئەۋەتىپ، قاغىنىڭكى نېمىسىنى كۆرۈپ، ئانى كۆمگەنلىكىنى، ئۇنىڭدىكى بۇ ئاندىن كېيىن ھەقلىق كېلىپ، ھوي، كۆم باسساق بولىدىكەن دەپ، شۇ ۋاقىتتىن باشلاپ تۇنجى قېتىم ئىنسانلارنى ئۆلگەن ۋاقتىنىڭ ئۆزىدە مانا ھابىلنى نېمە قىلىش، مانا دەپنە قىلىش ئىشتىنچۇ باشلانغان. دەپنە قىلىش شۇ چاغنىڭ ئۆزىدە باشلانغان. بىرىنچى پەسىل. ئامىر ئىبن سەئد، سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق جەزمەن سەئد ئىبن ئەبى ۋەققاس، قارىغان چاغنىڭ ئۆزىدە ئاكا-ئۇكا ئىكەن. دېدى، بۇ سەئد ئىبن ئەبى ۋەققاس ئۆزىنىڭ كېسىلىدىكى ھالاك بولۇپ كەتتى. شۇ سەئد ئىبن ئەبى ۋەققاس ئۇ كېسەلدە. يەنى ئۆلۈپ كەتكەن كېسەلنىڭكى ئۆزىدە نېمە قىلدى؟ مانا دېدى. يەنى سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مەدىنەنىڭكى شەرق تەرىپىدىكى ئەقىق دېگەن جايدا شۇ يەردە ۋاپات بولغان. شۇ يەردە ۋاپات بولۇپ، ئاندىن كېيىن مېنى دەپنە قىلىشتا شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەسچىتىنىڭ يېنىدىكى ئەل بەقى، جەننەت بەقى دېگەن يەرگە دەپنە قىلىڭلار دېگەن. مانا ئادەملەر كۆتۈرۈپ ئەكەلدى دېدۇق، ئۆتكەن، مانا ئالدىنقى دەرسىمىز ئۆتتى. شۇ ۋاقىت ئۆزىدە مانا سەئد ئىبن ئەبى ۋەققاس دېدىكى، ئەلھىدۇ لى لەھدەن، لەھەدەن. ماڭا لەھدى نېمە قىلىڭلار، كولاڭلار. يەنى قەبرىنىڭكى ئۆزىنى شىق قىلماي، يەنى كولاپ تۈزلا قىلماي، تۈز قىلغاندىن كېيىن، كولىغاندىن كېيىن ئۇنىڭ ئىچىدىكى، مانا ياندىكى كولاش بىر ئۆي بار، ئەمدى ئۇزۇن ئادەم پاتىدىغان. بۇنى نېمە دەيمىز؟ ئۇنى لەھد دەيمىز. مانا مۇشتاق قىلىڭلار. ۋە تىكىڭلار ماڭا، مانا كېسەكنى بىر تىكمەكلىكى. مېنى دەپنە قىلىپ، ئاشتاق كۆرۈپ بولغاندىن كېيىن، كۆمگەندىن كېيىن، مېنىڭ ئۈستۈمگە بىر كېسەكتەك بىر نەرسىچۇ قويۇڭلار. قانداققى قىلىندى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قەبرىسىگە قانداققى قىلغان، مېنى ئاشۇ كۆمۈپ، كۆمۈپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى لەھدى قىلغان، لەھدى قىلىنىپ، ئۇنى كۆمۈپ بولغاندىن كېيىن، ئۇنىڭ ئۈستىگە لەبەن، لەبەن دەيدۇ كېسەك، يەنى. مۇشۇ كېسەكنى ئاستا تۆپىگە مۇنداق بىر ئۆلۈكنىڭكى شەكلى، ماۋۇ ئۆلۈك بار دەپ، مۇنداق ئېگىزرەك بىر زەرچۇ قىلىپ قويغان. دەيدۇ. مېنى ئاشۇنداقچۇ قىلىڭلار دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە مۇسۇلمانلارنىڭكى ئىچىدىكى مۇشۇ دەپنە قىلىش مەسىلىسىنىڭكى ئۆزىدە ئەڭ ياخشى ئىش نېمە؟ لەھەت. لەھەت. ئەمما شىق قىسمىچۇ بولىدۇ ئەمدى. ھەم ئۇنىڭ ئۈستىگە قەبرىستانلىقنىڭكى ئۆزىنى، قەبرىنى شۇ كۆمۈپ بولغاندىن كېيىن ئۇ چاغدا شۇ پېتىم بار ھېلىقى زېمىنغا ئوخشاش ئاشتاق قىلىپ قويماي، يەنى زېمىنغا ئوخشاش قىلدى دەپمۇ بار. ئەڭ ياخشىسى نېمە قىلىش؟ ئايەت ئادەم بار دەپ ئازراق بىر بولغان ئىشارەتنى قىلىپ، شۇ ئارقىلىق مايەت كېسەكتە بىر نەرسە قىلىپ قويۇش شۇ كېرەك. بۇ نېمە؟ ئۇ ناھايىتى ئەپزەل. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. دېدى ئىبن ئابباس، قىلىندى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى قەبرىسىگە بىر قەتىفە، بىر ئەدىيال دەيدۇ ئەمدى، بىر مەخمەل. نى قىلىندىكى، ئۇ نېمە ئىدى؟ قىزىل ئىدى. مانا قىزىل بولغان بىر مەخمەلنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ ۋاپات بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە قەبرىسىنىڭ ئىچىگىچۇ قىلىنىپتىكەن. قەبرىنىڭ ئىچىگە قىلىنىپتىكەن. ئەمدى ئۇ قەبرىنىڭ ئىچىگە نېمە ئۈچۈن قىلىنىدۇ؟ يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئۆلۈك، مەسىلەن، ئۆلۈپ كەتتى دەيمىز. ئۆلۈك بولغاندىن كېيىن ئۆلۈكنىڭ ئىچىگە، مانا مەخمەلدەك، مەسىلەن، كۆرپىدەك دېگەن نەرسە دېگەپ ئەمدى. مەخمەل دېگەن ھېلىقى ھازىرقى بىر چىپەرقۇتتەك، دۇخاۋۇدەك نەرسىنىڭ ئۆزىنى ئەمدى قەتىپ دەيدۇ ئەمدى. مانا ئاشۇنداق نەرسىنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋاپات بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە قەبرىسىگىچۇ ئاشۇنداق قىپتىكەن. بۇ نېمە ئۈچۈن قىلىدۇ دېگەن ۋاقىت ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە خىزمەت قىلىدىغان بىر مەۋلا باركەن. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام داۋاملىق ئاشۇنىڭدا ئىشلىتىدىغان. بۇ ئادەم ئاندىن كېيىن بۇ مەخمەلنىڭكى ئۆزىنى باشقا ئادەم قېپ قالمىسۇن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى نېمە قىلسۇن دەپ، ساھابىلەرنىڭكى مەسلىھەتىنى ئېلىپ، رازىلىقىنى ئېلىپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئەبۇ بەكرى، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمۇ بار. مانا شۇنىڭكى رازىلىقىنى ئاشتاق ئىچىگىچۇ قويۇپتىكەن. قويۇپ، ئاندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭ ئۈستىگىچۇ ياتقۇزۇپتىكەن. ئەمدى نېمە ئۈچۈن ئۇنداق بولىدۇ؟ نېمە ئۈچۈن ئۇنداق بولسا، چۈنكى پەيغەمبەر مانا بۇ ھېسسىي تەرەپتىن بىز مانداق قاراپ، ئۇ ئۆلسىمۇ، لېكىن مەنىۋى تەرەپتىن نېمە؟ ئۇ ھايات. ھايات بولغاندىن كېيىن ئۇنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ جىسمىنى زېمىنچۇ يېمەيدۇ. جىسمى قانداق بولغان بولسا، شۇ ئۆلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ھازىر قەدەرچۇ ئاشۇنداق. بۇ ھەقىقەت. ئانداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ئايەدە ئەمدى مەخمەلدىن ئىبارەت بولغان ئا نەرسىنى قويۇش نېمە؟ ئۇ سەل نېمە؟ مۇۋاپىق. بۇ ئىش پەقەت پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە نېمە؟ خاس. باشقا ئادەمگە قىلسىچۇ ئۇنداقچۇ بولمايدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى قىپتىكەن دەپ بىر ئادەم ئاپىرىپ، ئۇ ئۆلۈكنىڭكى تېگىگە ئاشۇنداق مەخمەل، ئاشۇنداق ناھايىتى قىممەت بىر نەرسە قىلىشنىڭكى ئۆزى بۇ نېمە ئەمەس، ئىسلام دىنىمىزدا توغرىچۇ ئەمەس. سۇپيان تەممار رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن بۇ سۇپيان كۆردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قەبرىسىنى مۇسەننەم كۆردى. يەنى تۆگىنىڭكى لۆككىسىدەك مۇشۇنداقچۇ كۆردى دەيدۇ. يەنى تۆگىنىڭ لۆككىسى مۇسەننەم دېگەن سىنام دەيدۇ. تۆگىنىڭكى لۆككىسى دېگەن ئۇزۇن مۇنداق تۇرىدىغۇ. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قەبرىسىمۇ يەر بىلەن تۈز ئەمەستى، سەل ئېگىزرەك توپىنى دۆۋىلەپ، مانا، سەئد ئىبن ئەبى ۋەققاس دېگەندەك كېسەكنى قويۇپ، سەل ئۆزلىرى ئېگىزرەك مۇشۇنداقچۇ ئوتتۇرىدا سەل ئۈستۈن، ئىككى تەرەپتىن سەل پەسرەك قىلىپ، مانا مۇشۇنداقچۇ قىلغانتى دەيدۇ. ئانداق بولغاندىكىن قەبرىنىڭكى قويۇلۇش شەكلى مانا مۇشۇنداق بولسا ناھايىتى نېمە ئۇ ياخشى دەيدۇ. ئەبىل ھەيياج ئەل ئەسەدى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەبى ھەيياج. دېدى مەن ئۈچۈن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. ئايا، ئېبەرمەيمەنمۇ سېنى؟ ئانداق بىر نەرسىگە ئېبەردى مېنى ئۇ نەرسىگە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام. مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى ھايات ۋاقىتنىڭ ئۆزىدە مېنى بىر ئىشقا، مېنى ما ئىشنى قىلىپ كەل دەپ شۇ ئىشقىچۇ نېمە قىلغان؟ ئەۋەتكەن. ئەۋەتىپ شۇ قوماندانلىق قىلىپ شۇنى قىلدىم دەپ. مەنمۇ سېنى، مەن مۇشۇنداق ئەبىل ھەيياج ئەسەدى دېگەن ئادەمگە ئەلى رەزىياللاھۇ مۇشۇنداق دەپتىكەن. نېمە دېگەن دېسە، پەيغەمبەر شۇنداق دېگەنكى، ئەللا تەدەئە تىمسالەن ئىللا تەمەستەھۇ. مېنى شۇنداق دەپكى، قويمىغايسەن ھېچقانداق بىر بۇتنى، مەگەر بولسا ئۇنى نېمە قىلىۋاتقايسەن، چېقىۋاتقايسەن. ۋە يەنە ھېچقانداق بىر قەبرىنىڭكى مۇشەررەپ، يەنى مۇشرىپ ياكى مۇشرەپ، يەنى ئېگىز ئىدى ئۇ قەبرە، مەگەر بولسا ئۇنىچۇ تۈزۈۋاتقايسەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنىڭ ئۈچۈن بۇيرۇغانتى مېنى، مەنمۇ سەن ئۈچۈن مۇشۇنى بۇيرۇيمەن. ئانداق بولغاندىن كېيىن ئەتراپتىكى ئاشۇنداق بىر تىمسال، نېمە؟ تىمسال، يەنى ئاشۇنداق بىر بۇت، يەنى ھالا مېنى ھازىرغا قەدەر يەنە مۇشۇنداق بولغان بولسا، ئۇنى ھەممىنى تەمەس دەيدۇ، ئۆچۈرسەن. يەنى ھېچنى ئۇنىچۇ قويمايسەن. ئاندىن كېيىن قەبرىنىڭ ئۆزى ئاشۇنداق ئېگىز، ئاشۇنداق يوغان نەرسە سېلىۋېلىپ، ئاشۇنداق ھېلىقى، ۋاي پالان ماشايىخ دەيدىغان نېمىلەر بار ئەمدى. چوپ بىر نەرسە قىلىۋالساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى نېمە قىلساڭ، ئۇنى ھەممىنى تۈزلەپ، مانا ئاشۇ يەر بىلەن ئوخشاش ياكى بولمايدۇ، كىچىككىنە ئۈستىدە مۇشتاقچۇ قىلىسەن، دەپ مۇشتاق دېگەن دېدى. يەنى دېمەك، قەبرىنىڭكى ئۆزىنى مانا قانداق قىلىش كېرەككەن، ئۆي سېلىپ، ئۇنىڭدەك ھېلىقى چېدىر قۇرۇپ، ئۆيدەك يوغان قىلىشنىڭكى ئۆزى بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. ئۇنى نېمە قىلىش كېرەك؟ چېقىۋېتىشچۇ كېرەك. نورمالچۇ بولۇش كېرەك. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇ جابىر، توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. شۇكى، شۇنىڭدا توستىكى گەش قىلىنغاي قەبرىنى. گەپ قەبرىنىڭكى ئۆزىنى گەش قىلىشىدىن نېمە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ توسقان. جاس دەيدۇ، گەش، يەنى. گەش دېگەن، يەنى ھەممىمىزگە مەلۇم. مانا بۇ نەرسىنى شۇ قەبرىستانلىق ئىشلىتىشنى توستى. چۈنكى بۇ نېمە؟ ئۇ زىيادە. ھەم ئۇنىڭ ئۈستىگە بۇ گەش دېگەننىڭكى كۆپىنچىسى نېمە؟ ئوتتا بولىدىغان نەرسە. ئانداق بولغاندىكىن بۇ يەردە ئەمدى پال ئېلىش يۈزىسىدىن ئۇ نەرسىنى ئىشلىتىشنى نېمە قىلدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام توسقان. ئۇ قىممەت. ئانداق بولغاندىكىن بۇ قەبرىنىڭ ئىشى ئۆلدى، تۈگىدى. ئۇ ئادەمگە ئۇ قەبرىنىڭ مۇنداق بولۇشى پايدا قىلمايدۇ. ئۇنىڭ نېمە، ئەمما دۇنيادا ھايات ۋاقتى ھەممە پايدا قىلىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ گەش ئىشلىتىپ، ئۇنى گۈزەللەشتۈرۈپ، ئۇ چىرايلىق قىلىش ئۈچۈن توغرىچۇ ئەمەس. ۋەيلا شۇكى ياسالغان، شۇ قەبرىنىڭ ئۈستىگە بىر ئۆي ياسالغان. بىر نەرسە ياسالغان. يەنى ئۇ ياسالغان قاۋۇ، مەسىلەن، شۇ ۋاقىتتىكى ئۆزىدە ياسالغان نەرسىنىڭ ئۆزى چېدىر قۇرۇپ، مەسىلەن، مانا ئاشۇنداق مەسچىتتەك ياكى باشقا بىر ئۆيدەك بىر نەرسە ياساشنىڭ ئۆزى بۇ قەتئىي نېمە ئەمەس دېدى، دۇرۇسچۇ ئەمەس دەپ توسقان. دەيدۇ. ئەمدى يەنە بىرسى ئاندىكى شۇكى ئولتۇرۇلغاي شۇ قەبرىنىڭ ئۈستىدە. قەبرىنىڭ ئۈستىدە ئولتۇرۇپ، مېڭىپ يۈرۈپ، دەسسەپ ئۇنداق قىلىشنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ توسقان. چۈنكى ئا قەبرىدىكى ئادەمنىڭ ئۆزى ئەمدى يەرگە قويغاندىن كېيىن ئۇ نېمە؟ ھۆرمىتى بار. ھۆرمەتلەش شۇ كېرەك. مانا بۇ قەتئىي نېمە ئەمەس، شۇڭا قەبرىنىڭ ئۈستىدە دەسسەپ مېڭىشنىڭكى ئۆزى قەتئىي نېمە بولمايدۇ، ئۇ يەردە دۇرۇسچۇ بولمايدۇ ئەمدى. ئەمدى قەبرىنىڭ ئۈستىگە بىر نەرسە قۇرۇش، بولۇپمۇ چېدىر، دەك بىر نەرسىنى ياساش ۋە ھاكازاكى ئىش، ياكى يوغان بىر نەرسىنى، يا خىش، ياكى گەش، بۇنداق بىر نەرسە ئىشلىتىش ئارقىلىق ئۆي شەكلىدە بىر نەرسە قىلىشنىڭكى ئۆزى قەتئىيچۇ، دۇرۇسچۇ ئەمەس. ۋە ئەبى مەرسەد، ئەبى مەرسەد غەنەۋى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئەبى مەرسەد، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، لا تەجلىسۇ ئەلەل قۇبۇر. سىلەر قەبرىنىڭ ئۈستىدە نېمە قىلماڭلار، ئولتۇرماڭلار. ئەمدى قەبرىنىڭ ئۈستىدە ئولتۇرماڭلار، نورمالدا. مۇنداق ئولتۇرۇپ، ئۆزۈڭلار مېڭىپ تۇرىدىغان ئۇ يەرنى شۇ، ئۇنداق يەرنى ئىشلەتمەڭلار. ياكى، كىچىك چوڭ تارەت قىلماڭلار دېگەن گەپكە ماڭىدۇ. ۋەينا، سىلەر ناماز ئوقۇماڭلار شۇ قەبرىگە قاراپ. قەبرىگە قاراپ، ئۇچا ناماز ئوقۇساڭ قەتئىيچۇ بولمايدۇ. چۈنكى قەبرىگە قاراپ ناماز ئوقۇپ قالغاننىڭ ئۆزى، ئۇ قەبرىنىڭ يوغانلىق، يەنى ھۆرمەتلەش بولۇپ قالىدۇ، بۇ شىرك. بۇ نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس. ئەمدى شۇڭا مەسچىتنىڭكى ئەتراپىغا، بولۇپمۇ قىبلە تەرەپكە كېلىدىغان مەسچىت ما تەرەپتە، ئۇ قەبرە، قەبرىستانلىق، قىبلە، مەسچىتنىڭ قىبلە تەرەپتە بولۇپ قالغان بولسا، بۇ يەرگە مەسچىتنىڭكى سېلىشىنى ئۆلىمالىرىمىز مۇۋاپىقچۇ كۆرمەيدۇ. چۈنكى نېمە ئۇ؟ شەكىلدە، ئۇ قەبرىستانلىقتىكى ھېلىقى ئۆلۈكلەرگە ئىبادەت قىلغاننىڭكى شەكلى بولۇپ قالىدۇ. ئەمما ئۇ مەسچىتنىڭكى ئۆزى، قەبرىستانلىق، مەسچىتنىڭكى يان، ئىككى يان ياكى ئارقىدا بولۇپ قالسا، ئۇنىڭ چاتاقچۇ يوق. ئۇچۇ بولىدۇ ئەمدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئەبى ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەر ئاينە، لىئەن ئەمەس، لەئەن. لى بىلەن لەنى ئىككىسىدىكى ئوتتۇرىسىدا پەرق ئېتىشنى ئۆگىنىشىمىز كېرەك. لى دەپ كەلسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىللەت بولىدۇ ياكى پېئىل ئۈچۈن كىرىپ كەلسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەمر، باغلامنىڭكى نېمە بولىدۇ. لە دەپ كەلسە، ئۇ چاغدا تەكىت. يا قەسەمنىڭكى جاۋابى. ئۇنداق بولغاندىكىن ھەر ئاينا شۇكى ئولتۇرغاي سىلىنىڭ بىرىڭلار بىر چوغنىڭ ئۈستىدە. سىلىنىڭ بىرىڭلار چوغنىڭكى ئۈستىدە ئولتۇرۇشى، ئۇنىڭدىكى كۆيدۈرۈلگەي. شۇ بىرىڭلىكى نېمىسىنى، كىيىمىنى كۆيدۈرۈلگەي. ئۇنىڭدىن كېيىن مانا يەتكەي بۇ چوغ ئۇ ئادەمنىڭكى تېرىسىغا. خەلەسە يەخلۇسۇ دېگەن ۋەسەل دېگەن مەنىدە. ئانداق بولغاندىن كېيىن شۇ بىرىڭنىڭكى ئاشۇ تېرىسىغا بۇ چوغنىڭ ئۆزى يەتكەي. مەن ئاشۇ ئولتۇرۇپ چوغنىڭ ئۈستىدە، ئۇنىڭدىكى تېرىسىمۇ كۆيۈپ، كىيىمى كۆيۈپ، كىيىم تېرىسىغا بېرىپ، مانا مۇشۇنداق قىلىش بۇ ئادەم ئۈچۈن نېمە بۇ، بۇ ئىش ياخشىدۇر. ئۇ ئادەم ئۈچۈن نېمىدىن؟ شۇنىڭدىكى ئولتۇرغاي ئۇ ئادەم قەبرىنىڭ ئۈستىدە. مانا قەبرىنىڭكى ئۈستىدە ئولتۇرۇشتىن، مانا ئاشۇ چوغنىڭ ئۈستىدە ئولتۇرغان نېمە ئۇ؟ ياخشى، دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداقچۇ دېدى. ئانداق بولغاندىن كېيىن، مانا قەبرىستانلىقنىڭكى ئۈستىدە ئولتۇرۇپ، ئۇ يەردە ئۆي سېلىپ، ئۇ يەردە ماكان قۇرۇپ يېتىپ قوپۇشنىڭكى ئۆزى ئىسلام دىنىمىزدا قەتئىيچۇ دۇرۇسچۇ ئەمەس. بۇ نېمە بولمايدۇ، توغرا بولمايدۇ. ئەمما قەبرىستانلىقنىڭكى ئۆزىنى، مەسىلەن، قەبرىستانلىقنىڭكى ئۆزىنى، مەسىلەن، 7 يىل ياكى 10 نەچچە يىل دەيدۇ، ياكى 40 يىلدىن كېيىن، مەسىلەن، ئۇنى ئىشلەتسە ئۆلىمالىرىمىز ئۇنىڭغا بولىدۇ دەيدۇ. ئۇنى ھەممىنى نېمە قىلىۋېتىپ، ئەگەر ئۇ يەردە ئۇستىخان بىناسى بولسا، ئۇنى يىغىپ يەنە بىر يەرگە ئاپىرىۋېتىپ، ئۇ يەرنى نورمال ھالەتتە مۇنداق قوللانسا، ئۇ نېمە بولىدۇ؟ بولىدۇ دەيدۇ. چۈنكى بىر ئادەمنىڭكى 40 يىل ئەتراپىدا بولغان ھالەتتە ئۇنىڭ ھېچقانداق بىر نەرسىسى قالمايدۇ. يا بەزى دەيدۇ، ئۇ 40 دەيدۇ ياكى ئۇنىڭدىن يا ئاز يا جىق دېگەنلىرىمۇ بار. مانا بۇ ئەمدى. يەنى دېمەك، قەبرىستانلىقنى يېڭى ۋاقىتنىڭ ئۆزىدە، قەبرىستان ئوقۇپ تۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مۇشۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە، چۈشۈرۈپ كەتمىدى يا بار دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇنداق ئىش قىلىش، بۇ ئىشلىتىش ۋە ئۇنىڭدا ئۆي سېلىپ ياكى ئولتۇرۇپ ۋە ھاكازا قىلىش قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. ئىككىنچى پەسىل. ئۇرۋەت ئىبن زۇبەير رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئۇرۋە. بېرىتتى، مەدىنەمدە ئىككى ئادەم بېرىتتى. ئىككى ئادەمنىڭ بىرسى لەھەت ئىشىنى قىلىتتى. يەنى، ئۇ قەبرىستانلىقتا شۇ قەبرە كولاپ، بىرسى لەھەت، يەنى كولىغاندىن كېيىن ئۇنى يەنە بىر ئىشنى مۇنداق قىلىتتى. بۇ كىم ئۇ دېسە، بۇ ھېلىقى ئەبۇ تەلھە ئەل ئەنسارى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئىكەن. يەنە بىرسى، ئۇ ئۇ لەھەت ئىشىنىچۇ قىلمايتتى. يەنى كىم ئىكەن ئۇ؟ ئۇبەيدە ئىبن جەرراھ. ئىككىسى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قىلىدىغان ئىشى مۇشۇ ئىشنى قىلىدىكەن. شۇنداق بولغاندىكىن ئىككىيلەن مۇشۇنداق قىلدى. قىلغاندىن كېيىن مانا دېدىلەر ئۇلار، بۇ ئىككىسىنىڭكى قايسى كەلسە بىرىنچى قېتىم ئۇ كەلگەن ئادەم ئۆزىنىڭ ئىشىنى قىلسۇن دېدى. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن كەلدى، ئانداق بىر كىشى لەھەت قىلدى. يەنى لەھەت قىلغان كىشى كىم ئۇ؟ يەنى ئاشۇ ئابدۇللا ئىبنى، يەنى ئۇبەيدۇللا ئىبنى نېمە، يەنى جەرراھ، ئىبنى جەرراھ رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، بۇچۇ قىلدى ئەمدى. تەلھە ئىبنى ئۇبەيدۇللا ئۇ قىلماپتىكەن، ئەبۇ تەلھە. شۇنىڭ بىلەن لەھەت قىلدى بۇ ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۈچۈن لەھەت قىلىپچۇ قەبرىسىنى نېمە قىلغان، كولاپچۇ بەرگەن. دېدى، دەيدۇ ئەمدى. مانا مۇشۇ ئابدۇللا ئىبنى جەرراھ، ئۇبەيدە ئىبنى جەرراھمۇ؟ ئابدۇللا ئىبنى ئۇبەيدە جەرراھ دېگەن ئادەم مۇشۇ كېلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام قەبرىسى كولاپ لەھەتچۇ قىلىپ بەرگەنتى. دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇنىڭغا ئاساسەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قەبرىسىنى مۇشۇنداق قىپتۇ. قىلغاندىن كېيىن ئەڭ ياخشىسى بۇ نېمە قىلىش، ئۇنى لەھەت قىلىش. مانا ئەبۇ تەلھە، ئەبۇ تەلھە ئىبنى سەھل ئەنسارى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئىكەن. يەنە بىرسى ئەبۇ ئۇبەيدە ئىبن جەرراھ. يەنى ئەبۇ ئۇبەيدە ئىبن جەرراھ بۇ ئادەم لەھەت قىلىدىكەن. بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى لەھەت قەبرىسىنى ئاشتاقچۇ كولاپتىكەن. شۇ چاغ تالىشىپ كەپتىكەن. تالىشقان ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى قانداق كولاپ قويىمىز دەپ. دېگەن ۋاقىت ئۆزىدە بۇلار ئارىشالماي، ھەم شىك قىلدى دەپ بار، ھەم لەھەت قىلدى دەپ بولغاندىكىن، ئۇنداق بولسا ھازىر مۇشۇ يەرگە مەدىنەمدە ھازىر ئىككى ئادەم بار، بىرسى شىك قىلىدىغان، يەنى مۇشۇنداق يارىدىغان، يەنە بىرسى يېرىپ ئۇنىڭ ئىچىگە لەھەت قىلىدىغان ئادەم بار. ئىككىسى قايسى بۇرۇن كەلسە، شۇ ئىشنى قىلسۇن ئەمىسە دېگەندىكىن، شۇنىڭ بىلەن ئەبۇ ئۇبەيدە ئىبن جەرراھ رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا شۇ كېلىپ، مانا بۇ ئادەم شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا لەھەت قەبرىسىنىچۇ كولىغان دەيدۇ. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئىبن ئابباس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، لەھەت بىز ئۈچۈندۇر. يەنى بىز مۇسۇلمانلار ئۈچۈندۇر. شىك بىزنىڭكى غەيرىمىزچۇ، بىزدىن باشقا ئادەم ئۈچۈندۇر. يەنى بىزدىن باشقىكى بىزدىن ئىلگەركى. ياكى بولمايدۇ بىزدىن باشقىكى يەھۇدىي ناسارا. ياكى يەھۇدىي ناسارادىن باشقا يەنە باشقىلار. شۇ ئۇلار نېمە قىلىدۇ؟ شىكچۇ قىلىدۇ. بىزچۇ مۇسۇلمانلار لەھەتچۇ قىلىمىز دېدى. ئەمدى بۇ ھەدىستە مۇسۇلمانلار مۇشۇنداق قىلدى. شىكنىڭ ئۆزى، مانا خىرىستىيانلار دېگەننىڭ ئۆزىدىن، بۇ ئەڭ ياخشىسى مۇسۇلمانلار نېمە قىلسا ياخشى، لەھەت قىلسىچۇ ياخشى دېگەن گەپ. ئەمما شىك قىلسىمۇچۇ بولىدۇ دېگەن. چۈنكى شىك قىلسىمۇ بولىدۇ دېگەنلىكنىڭ ئۆزىدىن، مانا يۇقىرىقى باشقا ھەدىسلەرچۇ بار. بۇنى قاراپچۇ دېيىلىۋاتقان گەپ ئەمدى. ئانداق بولغاندىكىن، ھازىر يەنە، ھازىر ئىسلامىي، ئىسلام دۇنياسىدىمۇ مانا شىك قىلىدىغان ئىشچۇ بار. مەسىلەن، بىزنىڭ ياشاۋاتقان ھازىر يەنە ھەممىسى لەھەت قىلمايدۇ، ھەممىسى شىك قىلىدۇ. ئەمما بىزنىڭ رايونلىرىمىزدا ئۇ يەردە لەھەت قىلىدۇ. ھىشام ئىبنى ئامىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىشى شۇنداق جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى ئۇھۇد كۈنى، احفروا وأوسعوا وأعمقوا وأحسنوا وادفنوا الاثنين والثلاثة في قبر واحد وقدموا أكثرهم قرآنا دېگەنتى دەيدۇ. ھىشام ئىبنى ئامىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىشى شۇنداق جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى ئۇھۇد كۈنى، مانا كولاڭلار دېدى. كولاڭلار. يەنى بىر ئادەم ئۆلۈپ كەلسە، ئۇنىڭغا شۇ قەبرىنى كولاپ، زېمىننى كولاش، ئۇ نېمە ئۇ؟ ۋاجىپ. كولاپ قويمىساقچۇ بولمايدۇ. ۋە ئەۋسەئۇ، ئەۋسىئۇ، ئەۋسەئۇ يۇسى ئەۋسى دېگەن ئەمر. ئانداق بولغاندىن كېيىن بۇنى كەڭرەك قىلىڭلار. تار قىلىپ قويماي، سەل كەڭرەكچۇ قىلىڭلار قەبرىنى. ۋە ئەمىقۇ، چوڭقۇر قىلىڭلار دەيدۇ. تېيىز قىلىپ قويماڭلار. دەيدۇ شۇڭا ئۆلىمالىرىمىز، قەبرىنى كولىغان ۋاقتى ئۆزىدە شۇ ئادەمنىڭكى ما كۆكسى كەلگۈچىلىك بىر كولاشچۇ كېرەك. شۇنداق كولاپ، ئاندىن كېيىن تەختىگە نېمە قىلسۇن، قويسۇن دەيدۇ. يەنە بەزى ئۆلىمالىرىمىز چوڭقۇر، قانچە چوڭقۇر بولغانچە بۇ ياخشى دەيدۇ. چۈنكى تېيىز بولۇپ قالغان ۋاقتى ئۆزىدە، مانا ئۇ ئىش، بۇ ئىش بولۇپ، يادا زېمىن تەۋرەپ، شۇنىڭ بىلەن ئۇ چىقىپ قېلىش ئېھتىمالى بار. ھەم ئۇنىڭدىن باشقا يىرتقۇچ ھايۋان بىر نەرسە بار، شۇنداق چىقىپ قالغاندىن كېيىن ئۇ چاغدىچۇ، ئۇنى يەپ كېتىدىغان ياكى بىر ئىش بولىدىغان بار. شۇڭا ئامال بار، قانچىكى چوڭقۇر بولسا نېمە ئۇ؟ ياخشى. ۋە ئەھسىنۇ، يەنى كولىغان ۋاقتىدا چىرايلىق قىلىڭلار. ئۇنداق سەت، ئۇنداق قوپال، ئۇنداق بىر نەرسە چۇ قىلماي، چىرايلىق قىلىڭلار. ۋە دەپنە قىلىڭلار سىلەر ئىككى ۋە ئۈچنى بىر قەبرىدە. ئىككى ۋە ئۈچ ئادەمنى بىر قەبرىدە نېمە قىلىڭلار؟ دەپنىچۇ قىلىڭلار. ئەمدى بۇ ئۇھۇد ئۇرۇشى بولغاندىن كېيىن، ئۇھۇد ئۇرۇشىنىڭكى دەۋرىنىڭكى ئۆزىدە بۇ يەردە زۆرۈرەت بار. زۆرۈرەتنىڭ ئۆزى مانا 70 نەچچە ساھابىنىڭ ئۆزى ئۆلۈپ كەتكەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەر بىرىگە ئۇ يەردە يەنە دەپنە قىلىپ بېرىش ناھايىتى ئۇ مۇھىمچۇ بولمايدۇ. ئۇ چاغدا بولمايدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ زۆرۈرەت بولۇپ قالغاندىن كېيىن شۇ ئىككى، ئۈچ ئادەمنىڭكى ئۆزىنى بىر قەبرىگە قويۇشقىچۇ بولىدۇ دەپ شۇ نېمە قىلغان، رۇخسەتچۇ قىلغان. ئەمما نورمالدا ھەر بىر ئادەمنى بىردىن قەبرىگە نېمە قىلىش كېرەك؟ قويۇشچۇ كېرەك. ۋەينا ئىلگىرى قاراڭلار سىلەر، مانا ئۇلارنىڭكى كۆپىنچىسى قۇرئان جەھەتتە. يەنى ئۇلارنىڭكى كۆپىنچىسى قۇرئاننى كىم بىلىدۇ؟ كىم بەك بىلىدۇ؟ كىم بەك ئالىم؟ ئۇنداق بولغاندىكىن ئالدىدا شۇنىچۇ قويۇڭلار، ئۇنىڭدىكى تەدرىجىي مۇشۇنداقچۇ قويۇڭلار دېدى، دەيدۇ. يەنى دېمەك، بىزنىڭكى مۇشۇنداق، بىزنىڭكى دەۋرىمىزدە مۇشۇنداق بىر ئۇرۇش ئەھۋالى بولۇپ كەپتۇ. مەسىلەن، جىھاد ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مۇشۇنداق ئەھۋال يۈز بەرگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەر بىر ئادەمگە بىردىن كولاپ بولۇش تەسچۇ بولىدۇ. بۇنىڭغا ئاساسەن قانداق قىلىش كېرەك؟ ئىككى، ئۈچلەپ، ئۇنى يوغان قىلىپ كولاپ، چوڭ قىلىپ كولاپ، ئاشۇ بىر قەبرىنىڭكى ئۈستىگە ئىككىدىن، ئۈچتىن مۇشۇنداق دەپنە قىلساق نېمە ئۇ دۇرۇس. ئەمما نورمال بىر ھاياتتا، نورمال بىر جەمئىيەت ھالىتىمىز دۇرۇسچۇ ئەمەس. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، جابىر. دېدى، جابىر، ئول ۋاقىتتا بولۇۋىدى، ئۇھۇد كۈنى بولۇۋىدى. ئېلىپ كەلدى مېنىڭكى ھامماچام، مېنىڭ ئاتامنى نېمە كەلدى؟ ئېلىپ كەلدى، تا شۇكى دەپنە قىلغاي. بۇ ھامماچام شۇ ئاتامنى بىزنىڭكى قەبرىستانلىقىمىزدا. مانا بىزنىڭ قەبرىستانلىققا دەپنە قىلىمەن دەپ مېنىڭكى ھامماچام مېنىڭ ئاتامنىڭ قېشىغىچۇ كەلدى. ئاي، ئۇھۇدقا كېپتى ئەمدى. جابىر رەزىياللاھۇ تائالا ئاتىسى ئۇھۇد ئۇرۇشتا ئۆلۈپ كەتكەن ئابدۇللا. بۇ ئادەمنىڭكى ئاتىسىنىڭكى ئاچىسىمۇ سىڭلىسى ئىكەن ئەمدى. بۇ ئادەم مەن بۇنى ئاشۇ مەدىنەمگە ئاپىرىپ، جەننەتۇل بەقىيمۇ ئەمدى ئاشۇ يەرگە ئاپىرىپ مەن دەپنە قىلىمەن دەپتۇ. ئۇ شېھىت ئۇھۇد ئۇرۇشىدا بولغان ئادەمنىڭ ھەممىسى پەيغەمبەر ئاشۇ يەردە دەپنە قىلىشقا شۇ بۇيرۇغان. قاندىكى پەيغەمبەر شۇنى ئاڭلىدى، مۇشۇنداق كېپتۇ دېگەندىكى پەيغەمبەر قىچىدى، مانا پەيغەمبەر بىر قىچۇغۇچىسى. نېمە دەپ دېدى؟ شۇ چاغدا توۋلامانى ئۇقتۇ دەپ ما بۇيرۇقنى دېدىكى، رۇددۇل قەتلا ئىلە مەزاجىھىم. سىلەر قايتۇرۇڭلار، سىلەر ئۆلۈپ كەتكەن، شېھىت بولۇپ كەتكەن ئادەمنى ئۆزىنىڭكى ياتقان جايىغا. يەنى يۆتكەپ ئېلىپ كېتىپ ئاشتاق قىلغان بولسا، سىلەر قايتا، يەنى نەدە ئۆلگەن بولسا، شۇ يەرگە دەپنە قىلىڭلار. ئۇ يەر بۇ يەرگە نېمە قىلماڭلار، ئۇنى يۆتكىمەڭلار، دېدى، دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد، تۇرمۇزى، ئەبۇ داۋۇد، نەسەئىي ۋە دارىمى رىۋايەت قىلدى. بۇ ھەدىسنىڭكى لەپزى ئىمام تۇرمۇزى ئۈچۈندۇر. ئەمدى ئۆلگەن ئادەمنىڭكى ئۆزى، مانا ئۇ ئادەم نەدە ئۆلگەن بولسا، قايسى شەھەردە ئۆلگەن بولسا، زېمىننىڭكى شۇ يەرگە يۆتكىمەي ئاپىرىپ شۇ يەردىلىچۇ دەپنە قىلىش كېرەك. ئەگەر ئۇ زېمىننىڭكى ئۆزى، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى يۆتكىمىسەك بولمايدىغان ھالەت كېلىپ قېپتۇ. يا ئۇ يەردە يوق، يا مۇسۇلمانلارغا قەبرىستانلىق بەرمەيدىكەن، ياكى بولمايدۇ، مانا ئۇ زېمىننىڭكى ئۆزى بۇلانغان بىر زېمىنكەن. مانا ئۇ ۋاقىتتىكى ئۆزىدە ئۇنى يۆتكەپ كەتسەك، ئۇ چاغنىڭ ئۆزىچۇ بولىدۇ. ئەمما ئۇ يەرگە شۇ نەگە تۇغۇلغان، ئۆلگەن بولسا شۇ يەردە دەپنە قىلىش كېرەك، ئۇ يەردە يۆتكەشكىچۇ بولمايدۇ. يۆتكەش ئاشۇنداق، مانا زۆرۈر ياكى ئۆزۈر دەيدۇ. مانا مۇشۇ ئىش بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن بۇ ئۆلۈكنى ئۇ يەردىن بۇ يەرگە، بۇ يەردىن ئۇ يەرگە يۆتكىسەك نېمە ئۇ؟ دۇرۇس. بۇنى قەتئىي ئۇ يەر بۇ يەرگە يۆتكەشكىچۇ بولمايدۇ دەپچۇ قارايمىز. مانا ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدە ئا يەردە ئۆلۈپ كەتتى، ما يەردە ئەكىرىمەن دېيىشنىڭكى ئۆزىمۇ ئۇمۇ نېمە ئۇ؟ ئۇمۇ دېگەندەك ياخشىچۇ ئىشچۇ ئەمەس. شۇڭا ئۆلىمالىرىمىز نەدە ئۆلگەن بولسا شۇ يەرگە قىلسۇن. چۈنكى زېمىن ئاللانىڭ زېمىنى. ئۇ ئادەم ئۇ يەردە ئۆلەمدۇ، بۇ يەردە ئۆلەمدۇ؟ ئەزرائىل، ئىسرافىل ئەلەيھىسسالام ئىككى سۇرنى تارتقان ۋاقتىدا ھەممە ئادەم ئاش ئۆلگەن يېرىدىن ئاش مەھشەرگە كېلىدىغان گەپ. ئوخشاش ئەمدى ئۇ. ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى ئىبن ئابباس. مانا، سىيرىلدى، تارتىلدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ئۆزىنىڭكى بېشى تەرىپىدىن. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئاشۇ دەپنە قىلىمىز دەپ ئاشۇ قويغان ۋاقىتنىڭ ئۆزىدە قەبرىستانلىق تارتىش ئۈچۈن سەللە دەيدۇ. سەللە دېگەن قىلىچنى مۇنداق تارتىپ چىقارغان غىلىپىنىڭ ئىچىدىن. ئاندىن ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ئاشۇ قەبرىنىڭ ئۈستىگە ئىچىگە قويۇشتا باش تەرەپتىن تارتىپ مۇشۇنداقچۇ قويغان دەيدۇ. يەنى دېمەك، ئۇ قەبرىنى، مېيىتنى قەبرىنىڭ ئىچىگە قويۇشتىن مۇشۇنداق ئادەت بار ئەمدى. يەنە ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم كىردى بىر قەبرىگە بىر كېچىسى. كېچىسى كىرىپ قالدى. كىرىپ قالغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچۈن بىر چىراغ يېقىلدى. ئاندىن كېيىن مانا باش تۇتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قىبلە تەرەپتىن نېمە قىلدى؟ تۇتتى. قىبلە تەرەپتىن تۇتتىكىن، يەنى ئۇنى قەبرىستان كېچىسى قويۇپتۇ. كېچىسى قويغاندىن كېيىن، يەنى دېمەك، بىر ئادەم ئۆلۈپ كەتسە، كۈندۈز ئەمەس، كېچىسى قويساقمۇ نېمە ئىكەن؟ قەبرىستانلىققا ئاپىرىپ دەپنە قىلساقمۇچۇ، ئۇ دۇرۇس ئىكەن. ئەمما قويغان ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام قىبلە تەرەپتە قويۇپتۇ. يەنى كولىغان شۇ قەبرىنىڭكى ئۆزى قايسى، يەنى قىبلىگە قايا تەرەپ يېقىن؟ يەنى شۇ تەرەپنى نېمە قىپتۇ؟ ئەكىرىپتۇ. ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، رەھىمەكاللا ئىن كۇنتە لەۋۋاھەن تەللاھەن لىل قۇرئان. ئاللا ساڭا رەھمەت قىلسۇن. پەيغەمبەر ئەلەيھىسسالام تونۇيدىكەن. ئىننەھۇ دېگەن گەپ، ئىن دېگەن بۇ ھېلىقى مۇسەققەل مۇخەپپەپ دەيمىز. جەزمەن بۇ ئادەم بولغان ئىدى. جەزمەن بۇ ئادەم سەن بولغان ئىدىڭ سەن، ھەي ئادەم، ھەر ئاينى ئاھ، ئاھ دەيدىغان، داۋاملىق تەقۋا، مۇتتەقى، ئاللانىڭكى مۇشۇ زىكىر تەسبىھ ئېيتىپ، ئاللانىڭ خۇشۇ مۇشۇنداق قىلىپ، ئاھ دەيدىغان، بەك ئاھ دەيدىغان ئادەم ئىدىڭ. قۇرئانى كەرىمنى بەك تىلاۋەت قىلىدىغان ئادەم ئىدىڭ، دېدى، دەيدۇ. يەنى دېمەك، مەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بىر ئادەم ئۆلۈپ كەتكەن بولسا، كېچىدە دەپنە قىلساقمۇ بولىدۇ، كۈندۈز قىلساق ياخشى، كېچىدە قىلىپ قالساقمۇچۇ ئۇمۇ بولىدۇ. ھەم شۇنىڭدەك، مانا قىبلە تەرەپكە، قەبرە قىبلە تەرەپ، قايسى تەرەپ يېقىن بولسا، شۇ يەردىن باشلاپ، ئۇ ئۆلۈكنى مانا باش تەرەپتىنچۇ ئەكىرىمىز. ھەم ئۆلۈپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بۇ ئادەمنىڭكى ئاشۇنداق ئوبدان، ياخشى ئادەم بولسا، مانا شۇ گەپنى دېيىش ئارقىلىق ئۇنىڭغا ئىلھام بېرىپ، باشقىلارغا ئۆرنەك، يەنى ئۇنىڭغا نېمە بولسۇن، مانا، ئۈلگە بولسۇن دەپ، مانا مۇشۇلارنى داڭلاپ قويساق، ئۇ نېمە، ئۇ دۇرۇس. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى، دېدى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر تېم، قاچانكى كىرگۈزۈلسە ئۆلۈكنى قەبرىگە، دەيتتى، نېمە دەيتتى؟ بىسمىللاھى ۋە بىللاھى ۋە ئەلا مىللەتى رەسۇلىللا دېگەن مۇشۇ گەپنى دەيتتى. يەنى قەبرىگە دەپنە قىلغان ۋاقتى، ئەكىرگەن ۋاقتى ئۆزىدە مانا مۇشۇنى دەيمىز. بۇ بىر نېمە؟ ئۇ سۈننەت. ئۇنى دېمىسەكچۇ بولمايدۇ. يەنى ئاللانىڭ ئىسمى بىلەن نېمە قىلدىم؟ ئاللانىڭكى ئىسمى بىلەن ھازىر قەبرىستانلىق سېنىچۇ ئەكىردىم. ۋە ئاللا بىلەن مەن سېنى شۇ ئاللاغا نېمە قىلدىم؟ تاپشۇردۇم. ۋە مىللىتى رەسۇلۇللانىڭ ئۈستىگە مەن نېمە قىلدىم؟ ھازىر مەن سېنى كۆمدۈم. يەنى قەبرىستانغا ئەكىردىم دېگەن مەزمۇندىكى گەپ. يەنە بىر رىۋايەتتە، ۋە ئەلا سۈننەتى رەسۇلۇللا دەپتۇ. مىللىتى رەسۇلۇللانىڭ سۈننەتى رەسۇل. ئەسلى مىللەت يەنى نەچچە قاتار دېيىلدى. مىللەت ئەسلى بۇ ھېلىقى دىنىي ئېتىقادى بىر بولغان، مانا مۇشۇ نەرسىنىڭ ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇنى مىللەت دەيدۇ، يەنى دىن دېگەن مەنىدە. جابىر ئىبن مۇھەممەد رىۋايەت قىلىپ، بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسىدىن مۇسەر بولغان رىۋايەت قىلدى، شۇنداق جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا چاچتى ئۆلۈككە ئۈچ ئوچۇم سۇنى ئۆزىنىڭكى ئىككى مۇبارەك قولى بىلەن، يەنى ھەممىسى بىلەن ئۆزىنىڭكى دەپنە قىلىپ بولغاندىن كېيىن، يا دەپنە قىلىش جەريانىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئىككى قولى بىلەن ھەممىسى بىلەن توپ ئېلىپ، ئۈچ تال توپ ئېلىپ، مۇشۇنداق نېمە قىلغانتى، چاچقانتى دەيدۇ. ۋە يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام چاچقان ئىدى. مانا پەيغەمبەر ئۆزىنىڭكى ئوغلى بولغان ئىبراھىمنىڭ قەبرىسىگە سۇ چاچقان ئىدى. ئۆزىنىڭ ئوغلى ئەنە 18 ئاي بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا نېمە بولدى؟ ۋاپات بولۇپ كەتتى. ۋاپات بولۇپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاش ئوغلىنىڭكى قەبرىسىگە سۇ چېچىپتىكەن. سۇ چېچىشنىڭكى ئۆزى نېمە؟ ئۇ ناھايىتى ياخشى ئىش. چۈنكى بۇ پال بولىدۇ. سۇ دېگەن ئۇ، مەسىلەن، ئوتنىڭكى نېمىسى، قارشىسى سۇ. ئۇنى قويغان ئىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ ئۆزىنىڭكى ئوغلى بولغان ئىبراھىمنىڭ قەبرىسىنىڭ ئۈستىگە بىر تاشنى نېمە قىلغانتى؟ قويغانتى. تاشنى مۇنداق دەپنە قىلىپ، مۇنداق تۆگىنىڭ نېمىسىدەك ئېگىزرەك قىلىپ، ئۇنىڭ تاشچۇ قىلىپ قويغان. يەنى بەلگە ئۈچۈنچۇ مۇشۇنداقچۇ قىلىپ قويغانتى دەيدۇ. يەنى دېمەك، مانا بىر ئادەم ئۆلگەن ۋاقتى ئۆزىدە ئاشۇنداق قىلىپ، ئۇنىڭغا بەلگە يۈزىسىدىن تاشتەك مۇشۇنداق بىر نەرسە قىلساق نېمە ئۇ؟ دۇرۇس. مانا بۇ رىۋايىتىسىنى ئىمام بەغۋى شەرھى سۈننىدە رىۋايەت قىلدى. ۋە ئىمام شافىي مانا ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى رەششە دېگەن سۆزگىچە شۇ نېمە قىلدى؟ رىۋايەتچۇ قىلدى. جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئۇ جابىر، مانا توستى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇكى گەش قىلىنغان قەبرىلەرنى. قەبرىلەرنى توپا قىلىش كېرەك. گەش ئىشلىتىپ، مۇنداق، مەسىلەن، گەش، ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، سېمونت، ئۇنىڭدىن باشقا خىش دېگەنلىدەك ئوتتا پىشۇرۇلغان نەرسىنى ئۇ قەبرىدە ئىشلەتسەكچۇ بولمايدۇ. ۋە شۇكى خەت يېزىلغان مانا شۇ قەبرىگە، شۇ قەبرىنىڭ ئۈستىگە قۇرئانى كەرىمدىن ئىبارەت بولغان ئايەتلەرنى يېزىش ئارقىلىق، مانا مۇنداق يېزىشنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ توسقان. ئەمدى قۇرئاننى يېزىش ئارقىلىق بۇنداق يېزىشنى نېمە قىلدى؟ توستى. ئەمما ئۇنى ئۆزىنىڭ ئىسمىنى يېزىپتۇ. تارىخىي ئەھۋالنى يېزىپتۇ، پالان يەر دەپ دېسە، ئۇچۇ نېمە ئۇ؟ دۇرۇس. ۋەيلا شۇكى دەسسەلگەي. مانا شۇكى دەسسەلگەي ئۇ نېمىنى، ئۇ قەبرىنىڭكى ئۆزىنى دەسسەلگەي. بۇنىڭدىمۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە قىلغانتى؟ توسقانتى دەيدۇ ئەمدى. مانا قەبرىستاننىڭ ئۆزىگە مانا بۇ ھېلىقى ئاللانىڭ ئىسمىنى يېزىش ياكى قۇرئانى كەرىمدىن بىر ئايەتنى يېزىشنىڭ ئۆزى بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. ئەمدى نېمە ئۈچۈن دېسە، بۇ ھېلىقى قۇرئانى كەرىم ئۇ يەردە ئەمدى خارلاش بولۇپ قالىدۇ. ئۇ دۇرۇس ئەمەس. بۇ دەيدۇ ئەمدى. ۋەتەيەتەۋ دېگەن ئەسلى دەسسىدى دېگەن گەپ. ئۇنىڭ ئۈستىدە ئولتۇرۇپ دەسسەپ مۇنداق ماڭىدىغان ئىشنىچۇ ئۇنىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالام توستى دەيدۇ. يەنە جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئۇ جابىر، سۇ چاچتى پەيغەمبىرىمىز، چېچىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قەبرىسىگە سۇچۇ چېچىلدى. ۋە بولغان ئىدى ئانداق بىر كىشىكى سۇ چاچتى سۇنى. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قەبرىسىگە سۇ چاچقان كىشى بىلال ئىبنى، نېمە ئىدى؟ راباھ دېگەن ساھابە ئىدى، بىر قۇربا بىلەن، بىر چېلەك بىلەن، تۇلۇم بىلەن دەيلى، چېلەك بىلەن نېمە قىلدى؟ مۇشۇنداق سۇنىچۇ چاچقان. سۇنى چېچىپ باشلىغان ئىدى. بۇ بىلال پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بېشى تەرىپىدىن ھەتتاكى يەتكەن، مانا بىلال شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ پۇتىغىچە يەتكەن. ئانداق بولغاندىن كېيىن، مانا شۇ قەبرىستان قەبرە قىلىپ بولۇپ، دەپنە قىلىپ بولغاندىن كېيىن سۇ چېچىش ناھايىتى نېمە ئۇ ياخشى ئىش. مانا ھازىرمۇ، مانا بىز نېمە قويىمىز؟ شادا قويىمىز. مانا يۆل شادىنىڭ ئۆزىنى. ۋە ئۇنىڭدىن باشقا يەنە سۇ چېچىپ، سۇ ئاپىرىپ، مانا مۇشتاق قىلساقچۇ بولىدۇ. مانا ھازىرقى دەۋردەك ما يەردە ئاشتاق قىلىدىغان ئىش باركەن. يەنە قانداق قىلىدىكەن؟ ئايرىم باشقا قالايدىغان ئىش باركەن. ھەممە يەر سۇ بولىدىكەن، سۇنى ئاپىرىپ چېچىپ مۇشۇنداق نېمە قىلىپ قويىدىغان ئىش. بۇ ناھايىتى نېمە، ئۇ ھەدىس بار، سۈننەت بىر ئىشكەن. ۋە مۇتەللىپ ئىبنى ئەبى ۋىداء رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ مۇتەللىپ. ئۇ ۋاقىتتا ئۆلۈۋىدى ئوسمان ئىبن مەزئۇن رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا ئۆلۈپ كېتىۋىدى. چىقىرىلدى بۇ زاتنى ئۆزىنىڭ جىنازى بىلەن نېمە قىلدى؟ ئۆزىنىڭ جىنازىسى چىقىرىلدى. جىنازىنى ناماز ئوقۇپ، زوپ، يۇيۇپ، تاراپ، مانا چىقىرىلغاندىن كېيىن دەپنە قىلىندى. شۇ زاتنىچۇ دەپنە قىلدى. دەپنە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇيرۇدى بىر ئادەم شۇكى، كەلتۈرگەي شۇ دەپنە قىلغان ئاشۇ قەبرىسىگە بىر تاشنى. تاشنى ئەكەل، ماڭ. ئايا تاش بار، تاش ئەكەل دەپ بۇيرۇدى. مانا كۈچ يەتمىدى. مانا بۇ ئادەم شۇ تاشنى كۆتۈرۈشكە. ئۇندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ تاشقا ئۆزىچۇ تۇردى. ئۆزى تۇرۇپ ئەمدى ۋە ئېچىلىپ قالدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئىككى بىلىكى. تاشنى كۆتۈرىمەن دەپ ئېچىلىپ قېپتۇ. دېدى مۇتەللىپ. دېدى، ئاندا بىر كىشىگە خەۋەر بەردى، ئۇ كىشى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن خەۋەر بەرگەن كىشى ماڭا شۇنداق دېدىكى، گوياكى مەن قارايمەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ئىككى بىلىكىنىڭكى ئاقلىققا قارايمەن، ئۇ بىر زاماندىكى ئېچىلىپ قالدى ئىككى بىلەكتىن. تاشنى كۆتۈرىمەن دەپ مۇشۇنداق قىلىپ كۆتەرگەن ۋاقتىدا ئىككى بىلەك ئاپئاق ئېچىلىپ قېپتىكەن. مانا مۇشۇنداقچۇ قىلدى دەيدۇ. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئۆزى كۆتۈرۈپ، ئۇ مانا شۇ ئوسماننىڭكى بېشىغا بۇ تاشنىچۇ قويغانتى. دېدى دەيدۇ. ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، «ئۇلىمۇ بىھا قەبرە ئەخى.» مەن بىلدۈرىمەن، مانا بۇ تاش بىلەن مېنىڭكى بۇرادىرىمنىڭكى قەبرىسىنى. مانا مانا شۇ تاشنى قويۇپ بىر ئالامەت بولىدۇ، بەلگە. مانا بەلگە مۇشۇنى قويۇش ئارقىلىق بۇ ئوسماننىڭكى قەبرىسىكەن دېگەننى بىلىش ئۈچۈن مەن بۇ يەردە ئالامەت قىلىپ قويدۇم. ۋە يەنە دەپنە قىلىمەن بۇ ئوسماننىڭكى قېشىغا، بۇ قەبرىگە، ئاندا بىر كىشىكى ئۆلدى مېنىڭ ئەھلىمدىن. مېنىڭ ئەھلىمدىن ئۆلۈپ كەلگەن بۇنى كىشىنى مەن شۇ ئوسماننىڭ قېشىدا قويىمەن. چۈنكى مېنىڭ قېرىندىشىم دەيدۇ. قېرىندىشىم دېگەنلىكنىڭ ئۆزىدىن ئىسلامىي قېرىنداش ياكى بولمايدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن مۇشۇ ئىمىلداش بولۇشى مۇمكىن. ئاندا ۋاندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ھېلىقى نېمىگە؟ مانا بۇ ھېلىقى ئوسمان مەزئۇنغا ناھايىتى بەك ئومراقكەن. شۇڭا مۇشۇنداقچۇ دەپتىكەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، ئۆلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇ ئىبراھىم دېگەن بالىسىنى ئاشۇ ئادەمنىڭ قېشىدا قويۇپتىكەن. مۇشۇ ئادەمنىڭ قېشىدا. يەنى دېمەك، مانا مۇشۇ ھەدىسكە ئاساسەن، بىر ئادەم ئاشۇنداق ئۆلۈپ كەتكەن بولسا، ئۆلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بىر ئالامەت قويۇش ئۈچۈن، بەلگە قويۇش ئۈچۈن، بىر نەرسە قويۇش ئۈچۈن نېمە ئۇ؟ دۇرۇس. مەسىلەن، ھازىرقى دەۋرنىڭكى ئۆزىدەك، مەسىلەن، بىر نەرسە يازدى دەيدى. مەسىلەن، ماۋۇ پاكانى دەپ، بىر قەبرىنى سەل ئېگىز قىلىپ، توپىدا. ئۇنىڭدىن كېيىن ئۈستىگە مۇشۇنداق بىر نەرسە يېزىپ، ئالامەت قىلىپ قويسا، ئۇ نېمە؟ ئۇ دۇرۇس. مەن ھازىر نېمە قىلىدىغان بولۇپ كەتتىم؟ نومۇر، ئىسىم، ھەتتاكى ئۆينىڭ تاپىسىنى بەرگەندەك تاپا بېرىدىغان بولۇپ كەتتى. مانا مۇنداق قىلسا نېمە ئۇ؟ دۇرۇس ئۇمۇ. خاتاچۇ ئەمەس. ھەم شۇنىڭدەك قەبرىستانلىقنىڭكى ئاشۇ بىر ئادەم قويغان بولسا، ئۆزىنىڭكى يا بالا-ۋاقىنى ئاشۇ ياتسۇن دەپ قەبرىستانلىقنىڭ ئۆزىنى ئالدىن ئالا ئېلىپ قويسا نېمە بولىدىكەن، دۇرۇسچۇ بولىدىكەن دەيدۇ. قاسىم ئىبن مۇھەممەد رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى ئۇ قاسىم، كىردىم مەن ئائىشەمنىڭ قېشىغا كىردىم. كىرىپ دېدىمكى، يا ئۇمما، ۋاي ئاپا دەپ. ئەمدى ئائىشەم ئەمدى بۇ ھېلىقى مۇھەممەد، يەنى مۇھەممەد ئەبۇ بەكىر ئابدۇللاھنىڭكى ئوغلى نەۋرە ئىكەن. مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى بەك ياخشى كۆرگەندىكىن، ئەمدى مۇشۇنداق، ۋاي ئاپا دەپ ئاشۇنداق نېمە قىلدى ئەمدى. دېگەندىكىن، ۋاي ئاپا، ماڭا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى بىر ئېچىپ بەرسىلە. ۋە ئىككى ساھابىنىڭكى قەبرىسىنى نېمە قىلىپ بەرسە، ئۈچەيلەننىڭ قەبرىسى بىر يەردە. بۇنى ئېچىپ بەرسىلە، كەشىپ قىلىپ بەرسىلە، دېدى. دېگەندىكىن، ھە ماقۇل دەپ، ئائىشە ماڭا ئۈچۈن ئۈچ قەبرىنى نېمە قىلىپ بەردى، ئېچىپ بەردى. مانا مۇشۇ، دەپ. ئەمەس، ئۇ قەبرىنىڭ ئۆزى بەك ئېگىزمۇچۇ ئەمەس. مۇشرىپ، يەنى ئېگىز، يوغان، ئۇنداقچۇ مۇشرىپمۇچۇ ئەمەس. يەنى بەك، ئۇ چاغنىڭ ئۆزىدە بەك ھېلىقى ئېگىزمۇ ئەمەس دەيدۇ. ۋەينا، يەنى ئۇ قەبرىنىڭكى ئۆزى لاتىئمۇ ئەمەس. لەتەئە دەيدۇ، چاپلاشتى. لەسەق مەنىسىدە. بەك يەرگە چاپلىشىپمۇ ئالغان ئەمەس. كى ئۇ نېمە ئىدى؟ مەتبۇھ. يەنى بەت، يەنى تاش قىلغان ئىدى. نېمە بىلەن دېسە، شۇنىڭ بىلەن ئەرسەتىل ھەمرا دېگەن ئاشۇ تاش بىلەن تاش قىلىنىپتىكەن. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ قەبرىسىنى قويغان ئاشۇ تاش، ئاشۇ ئورۇننىڭ ئۆزىنى ئەرسەتۇل ھەمرا دەپتىكەن. ئات قويۇپتىكەن. ئەرسەتۇل، ئەرسە دېگەن نەرسە مەيدان دېگەن گەپ. ئۆينىڭكى ئالدىدا يوغان مەيداننىڭ ئۆزىنى ئەرسە دەيدۇ. ئەرسات دەيمىزغۇ ئەنە. مانا بۇ قىزىل مەيدان دەپ ئاشۇنداق نام ئېلىپتىكەن. شۇ يەردە قويماي تاش باركەن. تاش قويۇلۇپتىكەن. ئۇ قەبرىچۇ مۇشۇنداقتى. مەن مۇشۇنى كۆرگەنتىم. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام قەبرى سەل ئېگىزكەن. بەك پەسمۇ ئەمەسكەن. ئەمما ئەرسات دەپ تاش بىر نەرسە قويۇپ، مۇشۇنداق بىر بەلگە قىپتىكەن. مەن مۇشۇنى كۆردۈم. پەيغەمبەر ئەلەيھىسسالام قەبرىسى مۇشۇنداق دېدى. باراء ئىبن ئازىب رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى باراء. چىقتۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىر كىشىنىڭكى، ئەنساردىن بولغان بىر ئادەمنىڭ جىنازىسىغا چىقتۇق. يەتتۇق بىز قەبرىگە يەتتۇق شۇنىڭ بىلەن. ئۇ ۋاقىتتاكى تېخى، ۋەلەمما يۇلھەد بەئدۇ. ۋاھالۇكى تېخى ھەرگىز لەھەت قىلمىغان بۇنىڭدىكىن. يەنى ئىشىك قىپتىكەن، ئەمما لەھەت قىپ ئىچىگىچۇ ئۇنداق بىر لەھەت كولالماپتىكەن. شۇنىڭ بىلەن ئولتۇردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قىبلە ئالدىنى قىلىپ، ئەمدى لەھەت قىپ بولغۇچىلىق دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىز بىلەن بىللە ئولتۇردۇق. يەنى دېمەك، مانا ئاشۇ قەبرىستانلىق بارغان ۋاقتىمىزدا، قەبرىسى كولاپ بولالماي، ئاشۇنداق قان ئىش بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە يەنە ئۆرە تۇرماي ئولتۇرساقچۇ بولىدۇ دەيدۇ. ئولتۇرساقچۇ بولىدىكەن دېمەكچى. يەنە بىر رىۋايەتتە، مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد، نەسەئىي، ئىبنى ماجە رىۋايەت قىپتۇ، زىيادە قىپتۇ ئىبنى ماجە يەنە بىر رىۋايەتتە ئۇ ھەدىسنىڭ ئاخىرىدا، كەئەننە رۇئۇسىنا تەير. گوياكى بىزنىڭكى بېشىمىزدا ئۇچارلىق بارغاندەك پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەتراپ شۈككۈتىچۇ تۇردۇق، دېدى، دەيدۇ. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. مەيىتنىڭكى ئۇستىخىنىنى سۇندۇرۇش، مانا ئۇ مەيىتنىڭكى، ئۇ ئادەمنىڭكى ئۇستىخاننى تىرىك ھالەتتە سۇندۇرغانغا ئوخشاش بولىدۇ، دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىكىن، مانا ئۆلۈپ بولغان ئادەم ئۆلۈپ بولدى، نېمە قىلساق مەيلى دەپ سۇندۇرۇپ، ئۇنداق قىلىش قەتئىي نېمە، ئۇ ھارام. چېقىلىشقىچۇ بولمايدۇ. مانا سۇندۇرغان ئۆزى ئاشۇ تىرىك ۋاقىتتا ئۇ ئادەمنىڭ ئۇستىخىنىنى نېمە قىلغانغا ئوخشاش بولىدۇ؟ سۇندۇرغانغا ئوخشاشچۇ بولىدۇ، دەيدۇ. ئۈچىنچى پەسىل. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەنەس. مانا ھازىر بولدۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ قىزىغا دەپنە قىلىنىدۇ. مانا دەپ ھالىتىدىكى دەپنە قىلىنىدۇ شۇ قىز. مانا دەپنە قىلىنغان شۇ قىزغا بىز نېمە بولدۇق؟ ھازىر بولدۇق، يەنى ئۇممۇ كۇلسۇم. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇ ئوسمان رەزىياللاھۇ تائالا بەرگەن قىزىغا نىڭكى دەپنە ئىشى ئىكەن. ۋە ھالبۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئولتۇرغۇچى ئىدى قەبرىنىڭ ئۈستىدە. كۆردۈم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئىككى كۆزىدىن ياش ئېقىۋاتىدۇ. بۇنى كۆردۈم. پەس دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەل فىكۇم مىن ئەھەدىن لەم يۇقارىفىل لەيلەتە. ئايا سىلىنىڭ ئىچىڭدە بىر كىشى بارمىكى، مانا يېقىنچىلىق قىلمىدى ئۇ بىرىڭلار بۇ كېچە. يەنى بۇ كېچە بىر ئىش قىلمىدى. يەنى ئۆزىنىڭكى، يەنى ئايالى بىلەن يېقىنداشلىق ئىش قىلمىغان، جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزمىگەن ئادەم بارمۇ؟ دېدى. دېگەندىكى دېدى ئەبۇ تەلھە رەزىياللاھۇ تائالا، مەن. مەن، دېدى. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، پەنزىل بى قەبرىھا. ئانداق بولغاندا چۈشكىن دېسە، بۇنى قەبرىسىگە سەن چۈشۈپ، مانا ئۇنى قويۇپ، مۇشتاقچۇ قىل، دېدى. شۇنىڭ بىلەن ئەبۇ تەلھە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قىزىنىڭكى قەبرىسىگە چۈشۈپ، ئاشۇنداق قويۇپ، ئاشۇنداقچۇ نېمە قىلدى، ئۇ يەردە قىلدى، دەيدۇ. يەنى دېمەك، مانا قەبرىستانلىققا ئاپىرىپ، ئايال كىشىنىڭكى ئۆزىنى دەپنە قىلىشتا ئەر كىشى قىلىدۇ. ئايال كىشى قىلمايدۇ. ئۇ قىلىدىغان ئەر كىشىنىڭ ئۆزى يات بولسىمۇ زۆرۈر بولۇپ قالغاندىن كېيىن، ھايات ۋاقتىنىڭكى ئۆزىدە كىيىمنىڭ ئۈستىدە مۇشۇنداق تېگىپ قالسا ھېچقانداق بولمايتتى. ئۆلگەندىن كېيىنمۇ ئەمدى كەپەنلەپ، ئاشتاق قىلغاندىن كېيىن ئۇچان تۇتۇپ قىلسىمۇ، ئۇچۇ نېمە بولىدۇ؟ ئۇچاندا كىيىمنىڭ ئۈستىدە بولىدۇ. بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ما گەپنى دېيىش نېمىشقا ئۇنداق دەپتىكەن دېسە، چۈنكى ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئاشۇ نىكاس تۇرغان ۋاقتى ئۆزى ناھايىتى ئۇزۇن ئاغرىپ كېتىپتىكەن. ئاغرىپ كەتكەندىن كېيىن ئۇ قانداق بولدى؟ شۇ كېچىلەردە ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىنىڭكى جارىيىسى بىلەن يېقىنداشلىق بىر ئىشنى قىلغان ئىش بولۇپ كەتتىكەن. بولۇپ قالغاندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا شۇنىڭكى نېمىسىگە كۆردۈڭمۇ بۈگۈن ئانى ئوسمان قىلغاندىن كېيىن، مانا شۇ ئىشنى دەپ مۇشۇنداق ئىش بولامدۇ دەپ، مانا مۇشۇ ئىشنى قىلمىغانلار بارمۇ دەپ شۇ ئادەمنى مانا ئاشۇ جىنسىي مۇناسىۋەت ئۆتكەزمىگەن ئايالى بىلەن يېقىنداشلىق قىلمىغان ئادەمنى تاللىشىنىڭ سەۋەبى مانا مۇشۇ دېگەنچۇ گەپ بار ئەمدى. نېمىشقا ئۇنداق دەيدۇ دېسە، بۇنىڭكى سەۋەبى نېمە؟ ئاشۇ ئىكەن ئەمدى. ئەمر ئىبن ئاس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنغان. دېدى ئۇ ئىبن ئاس ئۆزىنىڭ ئوغلى ئۈچۈن، ۋاھالەنكى ئوغلى ئۆلۈمنىڭكى سەكراتى دېدى. سىياق دېگەن نېمە؟ يەنى شۇنىڭكى سەكراتىدا، يەنى ئۆلەي دېگەن ۋاقتى ئىدى. قاچانكى مەن ئۆلسەم مەن، مېنىڭ ھەمراھ بولمىسۇن ماڭا بىر ئاۋازىنى كۆتۈرۈپ يىغلايدىغان ئايال ۋە ئوت دەيدۇ. ناھە يەنىھۇ دەيدۇ، كېيىن كېلىدۇ. نىياھ دەيدۇ، ئاۋازىنى كۆتۈرۈپ يىغلايدىغان ئىش ئۆلۈپ قالسا، بۇنىڭغا ھەمراھ بولمىسۇن. يەنە بىرسى ئوت. يەنى جاھىلىيەت دەۋرىنىڭ ئۆزىدە بىر ئادەم ئۆلسە، ئۇ يەرگە ئوت يېقىپ، مۇشۇنداق ئەتراپىغا قىلىدىغان بىر ئادەت باركەن، ئۇ ئىشنى قىلمىسۇن. قاچانكى سىلەر مېنى دەپنە قىلساڭلار، قەبرىستانغا ئاپىرىپ قويساڭلار، چېچىڭلار مېنىڭ ئۈستۈمگە توپىنىچۇ، ئازراقچۇ چېچىڭلار. ئاندىن كېيىن تۇرغۇزۇڭلار مېنىڭ قەبرەمنىڭكى ئەتراپىدا. ئاندىن كېيىن تۇرۇڭلار سىلەر مېنىڭ قەبرەمنىڭ ئەتراپىدا. بىر نېمەسىنىڭ مىقدارىكى مېنىڭ بوغۇزلىنىدۇ تۆگىنى ۋە تەقسىم قىلىنىدۇ ئۇ تۆگىنىڭ گۆشىنى. يەنى بىر تۆگىنى ئۆلتۈرۈپ تەقسىم قىلىپ خەققە بەرگەنچىلىك مېنىڭ قەبرەمنىڭكى ئەتراپىدا ئولتۇرۇپ تۇرۇڭلار. قەبرىگە دەپنە قىلىش ۋاقتىدا دىككىچۇ كەتمەڭلار، دېدى. ھەتتاكى مەن كۆنۈۋالغايمەن سىلى بىلەن. يەنى سىلى بىلەن مەن ئايەتتە قەبرىستانغا كىرگەندىن كېيىن مەن، يەنى تاشلىۋاتسام ئۇ نېمە بولمايدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئايەتتە تۇرغاندىن كېيىن سىلىنىڭ نېمە دېگەنلىكىنى گەپ قىلغان، ئوقۇغان ئايەت ھەممىنى مەن ئوقۇپ تۇرىمەن. ئانداق بولغاندىن كېيىن ئازراق بولسىمۇ مەن سىلى بىلەن تۇرۇش ئارقىلىق مەن ئازراق بىر كۆنۈپ، مەن مۇشۇنداق قىلىۋالغايمەن. ۋە بىلگەيمەن نېمە بىلەن مۇراجىئەت قىلىمەن، ئۇ نەرسە مېنىڭكى رەببىمنىڭكى ئەلچىلىرى. مېنىڭ رەببىمنىڭكى ئەلچىلىرىگە مەن نېمە بىلەن مۇراجىئەت قىلىمەن؟ يەنى پەيغەمبەر، مېنىڭ رەببىمنىڭ ئەلچىسىگە پەرىشتە كىرىدۇ، مۇنكەر نەكىر. كىرگەن ۋاقتىمىزدا مەن نېمىگە، نېمىدە جاۋاب بېرىمەن؟ سىلەر ئايەدە شۇ ئىش تۇغۇشلۇق ئازراق، تۈگىشلىك ئازراق تۇغاندىكى سىز دەپ بەرسە، لا ئىلاھە ئىللاللا دېگەن ئايەت، ھەدىس، ئاشۇنى ئوقۇپ. ئانداق بولغاندىن كېيىن مەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇنى ئاڭلاپ، مەن ئاشۇ دېيىشىمچۇ مۇمكىن. ئانداق بولغاندىن كېيىن ئاشۇ دەپنە قىلىپ بولغاندا، ھەممە قىلىپ بولدى، يۈگۈرۈپ كەتمەي، ئازراقراق تۇرۇۋاراق، ئاندىن كېيىن نېمە قىلىڭلار، كېتىڭلار، دېدى، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، قەبرىستانلىقنىڭ ئۆزىدە دەپنە قىلىپ بولغان ھاماناملار يەنە ئازراق تۇرۇشنىڭكى ئۆزىچۇ دۇرۇس. مانا تۇرۇپ دۇئا ۋە ئۇنىڭدىن باشقا قۇرئان، مانا ئوقۇشمۇ ئۇ نېمە ئۇ؟ دۇرۇس، ئۇ خاتا ئىشچۇ ئەمەس. ئەمدى شۇ ئادەمنىڭ ئۆزىگە قۇرئاننىڭ ساۋابى يېتەمدۇ، يەتمەمدۇ؟ مانا بۇ جەزمەن يېتىدۇ. مانا زىكىر تەسبىھنىڭكى ئەڭ ياخشىسى نېمە؟ قۇرئان. قۇرئاننى بىر ئادەم ئوقۇغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئاش قەبرىستانلىقتىكى ئادەمنى ئاتاپ، ئاشنىڭ ساۋاب بولىدۇ دېسە، ئۇ نېمە بولىدۇ؟ دۇرۇس بولىدۇ. خاتا ئىشچۇ ئەمەس. مانا ھەدىستە بار مانا. ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلدى، دېدى ئابدۇللا. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. مانا قاچانكى سىلەر بىرىڭلار ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇنىچۇ توختاتماڭلار. ئۇنى ئىش قىلدى، ۋاي ما قاپ قالدى دەپ، ئۇنىچۇ توختىتىپچۇ قويماڭلار، ھەپسكە سولاپ قويماڭلار. يەنى. ۋە ئالدىراڭلار سىلەر شۇ ئادەمنى، شۇ ئادەمنىڭ قەبرىسىگە نېمە قىلىڭلار؟ ئالدىراڭلار قويۇۋېتىشقا. ۋە ئوقۇسۇن. مانا شۇ ئادەمنىڭكى بېشىدا سۈرە بەقىرىنىڭكى بېشىنى ۋە ئۇ ئادەمنىڭكى ئاياق تەرىپىدە سۈرە بەقىرىنىڭكى تۈگەنچىسىنىچۇ ئوقۇسۇن. دېدى، دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مانا، دەپنە قىلىپ بولغاندىن كېيىن، باش تەرەپكە سۈرە بەقىرىنىڭكى بېشى بولغان، مانا، ئۇلائىكەل مۇپلىھۇن دەيدۇ ئەمدى، مۇشۇ يەرگە ئوقۇسۇن. ئارقا تەرىپىگە ئامەنە رەسۇلنى نېمە قىلسۇن؟ ئوقۇسۇن، دېدى، دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن بۇ ھەدىسى باركەن. ئەمدى بۇ ھەدىسى بولغاندىن كېيىن بىزنىڭ رايونلىرىمىزدا نېمە ئۈچۈن قۇرئان ئوقۇسا بولمايدۇ؟ نېمە ئۈچۈن، نەدىن چىقىپ قالغان گەپ ئەمدى بۇنى؟ ھەيران قالارلىق ئىش. چۈنكى ئۇلار كىچىككىنە ئەرەب تىلىنى ئوقۇۋېرىپ، ھەدىسنىڭ ئۆزى مەلۇم بىر كىتابتا بار دەپ ئېسىۋالغانلىقتىن، شۇنىڭ بىلەن مۇشۇنداق خاتالىقچۇ چىققان گەپ. ئەمما بۇ ھەدىسنىڭ ئۆزى باركەن، سۈرە بەقىرىنى ئوقۇڭلار دەپتۇ باش تەرىپىدە، باش تەرەپتىكى ئايەتنى، ئاخىرىغا، ئاخىرىنى ئوقۇڭلار دەپتۇ. ئانداق بولغان سۈرە بەقىرىنى ئوقۇشنىڭ ئۆزى بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن باشقا قۇرئانى كەرىمنىڭكى ئۆزىنى ئوقۇسا نېمە ئۇ؟ دۇرۇس. بىر پارچە بولغان يەردە پۈتۈنى قەتئىي نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ. شۇڭا ئۆلىمالىرىمىز بۇنىڭغا ئاساسەن، مانا مۇشۇنداق قۇرئانى كەرىمنى ئۇ يەردە ئوقۇغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە بولىدۇ؟ ساۋابى ئادەمگە يېتىدۇ، پايدىسىچۇ بولىدۇ دەيدۇ. ئەمدى بۇ بىدئەت دەپ يۈرۈپ، بۇ ئىشنىڭكى ئۆزىنى نېمە ئۈچۈن توسۇۋاتتى؟ ئەمدى توسۇۋاتقاندىن كېيىن خۇدايىم مېنى كۆردۈڭمۇ دەپ، بىر سۈننەت يوقالسا، ئۇنىڭكى ئورنىغا بىدئەت قەتئىي ئۇنىڭ ئورنىغا كەلمەيدۇ سۈننەت دېگەن بىر مەزمۇن ھەدىس ئوقۇدۇققۇ. شۇنى دەپ بولۇپ كەتتى مانا. قانداق بولدى؟ قەبرىستانلىق بېرىش يوق، قۇرئاننى دېيەلمەيدۇ، ئاللا دېيەلمەيدىغان ھالەتكە كېلىپ قويدى ئەمدى. يەنى دېمەك، مۇشۇنداق بىر كىچىككىنە بىر ئىشنى ناھايىتى ئاددىي قارايمىز، ئەمما ئۇ ئىش ئاللانىڭ دەرگاھىدا ناھايىتى چوڭ ئىش. ئەمدى بۇ ھەدىسنىڭ ئۆزى باركەن. مانا بۇ قەبرىستاندا قانداق قىلىش، نېمە قىلىش، مانا بۇ ئۆلۈكنىڭ مەسىلىسى كېلىدۇ. بۇنى قانداق قىلىش ھەممىسى شۇ بار ئەمدى. ئىبن ئەبى مۇلەيكە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئىبن ئەبى مۇلەيكە. ئۇ ۋاقىتتاكى ۋاپات تاپتۇرۇلدى ئابدۇراھمان ئەبى بەكر ھۇبشى دېگەن جايدا. ئۇ ھۇبشى دېگەن جاينىڭ ئۆزى بىر جاي. ھۇبشى دېگەن بىر جاي ئىكەن. بۇ ھازىر مەككىگە سەل يېقىنراق. شۇ يەردە ئۆلۈپ كېتىپتۇ. ئاندىن كېيىن بۇ ئادەمنى مەككىگە كۆتۈرۈلدى، ئۇ يەرگىچۇ دەپنە قىلىندى. دەپنە قىلغاندىن كېيىن پەس ئۇ ۋاقىتتا كېلىۋىدى ئايشەم، مەككىگە كېلىپتۇ ئەمدى. كەلگەن ۋاقتىدا ئەنتە قەبرۇ ئابدۇراھمان ئەبى بەكر. سەن ئابدۇراھمان ئەبى بەكرنىڭ قەبرىسى دەپ، ئەنە تۆۋەنكى شېئىرنى ئوقۇپتۇ. تۆۋەنكى شېئىرنى ئوقۇپ دەپتىكى، وكنا كنظمي جذيمة حقبة من الدهر حتى قيل لن يتصدعا. فلما تفرقنا كأني ومالكا لطول اجتماع لم نبت، بات يبيت، لم نبت ليلة معا دەپتۇ ئەمدى. بولدۇق بىز جەزىمە دېگەن ئادەمنىڭكى ئىككى پۇشمان قىلغۇچى ئادەمگە ئوخشاش بولدۇق بىر زامانلاردا. ھۇقبەت دېگەن بىر زامان دېگەن گەپ. مىنەد دەھرى دېگەن ھۇقبەتنىڭكى نېمىسى بايانى. مانا جەزىمە دېگەن بىر ئادەم ئۆتۈپكەن بۇرۇن. بۇ جەزىمە دېگەن ئادەمنىڭكى ئىككى ئادەم ئۆتۈپ ئۆزى نېمە دېدى بىلسىمىكەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇلار ئاشۇ پۇشايمان قىلىپ، 40 يىلدىن كېيىن ئېتىپ يۈرۈپ، شۇنى نېمە قىلىپ، قانداق بولغان، ياكى نومان مۇنزىر دەيدىغان چوڭ بىر مەشھۇر بولغان بىر پادىشاھ ئۆتكەن ئەرەبلەردە. شۇ ۋاقىتتا 40 يىلدىن كېيىن مۈلكىنى شۇ تۇتۇپ ئۆلتۈرۈۋېتىپتىكەن. ناھايىتى قىسىق ۋەقە باركەن. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا زامان زامانلاپ، مانا بىز ئاشۇ ئىككى پۇشمان قىلغان ئادەم نېمە ئۈچۈن بۇ خاتا ئىشنى قىلغاندۇق دېگەندەك ئاشتاقچۇ بولدۇق. ھەتتاكى دېيىلدى، نېمە دېدى؟ لەن يەتەسەددەئا. ھەرگىز نېمە قىلمايدۇ؟ پارچە-پارچە ئايرىۋاتمايدۇ. تەسەددە دېگەن ئەمدى ئۇردى، جاڭراشتۇرۇۋاتتى دېگەن گەپ. ھەرگىز ئىككىڭلار بىر-بىرسىگە نېمە قىلمايدۇ؟ ئايرىلىپچۇ كەتمەيدۇ دەپ، مانا ئاشۇنداقچۇ دېيىلدى. دېيىلگەندىن كېيىن، ھە، ماقۇل دەپ، پەس ئۇ ۋاقىتتاكى بىز نېمە قىلدۇق؟ ئەمدى ئايرىلىپ كەتتۇق. مەن ئۇ يەرگە كەتتىم دېمەكچى ئەمدى. ما ئابدۇراھماننىڭكى ئوغلى، يەنى ئەبۇ بەكر، ئابدۇراھمان ئەبۇ بەكر. بۇ ئۆزىنىڭكى نەۋرىسى، يەنى ئەبۇ بەكر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئىنىسى، ئۆزىنىڭ ئىنىسى بولىدۇ. ئاندىن ئۇنىڭ ئابدۇراھمان ئەبى بەكر. ئەمدى ئۇنداق بولغاندىن كېيىن بىز مۇشۇنداق نېمە قىلىپ كەتتۇق؟ ئايرىلىپ كەتسەڭ، ئايا كەتتىڭ، مايا كەتتىڭ. بولغاندىكى كەئننى ۋە مالىكەن. گوياكى مەن، بۇ بىر شېئىر ئەمدى، ماۋۇ باشقا بىر ئادەمنىڭ قىلغان شېئىرى. گوياكى مەن ۋە مالىك. مالىك دەپ ئەمدى ما شېئىرنى ئېيتقان ئادەمنىڭكى ئاشۇنداق بىر نېمىسى بوپتىكەن، ناھايىتى ئۇزۇن، ئاشۇ ئايرىلىپ كېتىپ ئېيتقان ۋاقىتنىڭ ئۆزى شېئىر ئىكەن. شۇنى نەقىل قىلىۋاتىدۇ. گوياكى مەن ۋە مالىك مانا توپلىشىپ بىر يەرگە كېلىشنىڭكى ئۇزۇن بولغانلىق جەھىتىدىن مانا يېتىپ باقمىدۇق بىر كېچە بىللە. ناھايىتى ئۇزۇن ئايرىلىپ كەتكەنلىكىمىز ئۈچۈن گويا بىر كېچە بىر يەردە يېتىپ باقمىغاندەك ئاشتاق بولۇپ قالدۇق ئىككىمىز، دەپ مانا مۇشۇ شېئىرنى نېمە قىپتىكەن، ئوقۇپتىكەن. يەنى بۇ شېئىرنىڭ ئۆزى ھەم شۇنى بىلدۈردى، پۇشمان قىلىپ نېمە قىلىپ. ئاندىن كېيىن دېدى، بۇ ھېلىقى ئايشە رەزىياللاھۇ تائالا ئەنھا، قەسەم ئاللاغىكى، ئەگەر ھازىر بولغان بولسا مەن ساڭا، سېنىڭ ئۆلگەن يېرىڭنىڭ ئۆزىگە مەن بولغان بولسام، دەپنە قىلمايتتىڭ، مەگەر ئول بىر جايدىكى ئۆلدۈڭ. ئۆلگەن جاينىڭ ئۆزىدىچۇ دەپنە قىلدىڭ. ئۇ يەردە ھەبشىدە ئۆلۈپ، ئۇ يەردە بىر قانچە يۈز كىلومېتىر، ئۇنى جىق يەرگە، ئۇ يەرگە ئاكىرىپ قالغان ئىشنى مەن رۇخسەت قىلمايتتىم. ئاشۇ يەردىچۇ قىلىتتىڭ. ۋە ئەگەر ھازىر بولغان بولسا، مەن سېنىڭكى ئاشۇ جىنازا نامىزى ئىشلىرىڭغا مەن زىيارەت قىلمايتتىم. مەن ھازىر بۇنىڭدىكى مەن سېنىڭ بۇ يەردىكى بوي دەپ ئۇنداق زىيارەتچۇ قىلمايتتىم، دېدى، دەيدۇ ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلدى. يەنى دېمەك، مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ئادەم نەدە ئۆلگەن بولسا، شۇ يەردە دەپنە قىلىش كېرەك. ئۇ يەرگە يۆتكەپ ئەكىرىپ ئۇنى قىلىش ھاجىتى يوق. چۈنكى ئىسراپ. ئۇ ئادەم نەدە ئۆلسۇن، دۇئانى ئۇ يەرگە بېرىپ زىيارەت قىلىپ يا قىلسا ياخشى. ئەمما زىيارەت قىلىپ بولماي، شۇ يەردە قىلىپ، شۇ ئاتا-ئانىسى بولامدۇ، تۇغقانلىرى بولامدۇ، مانا ماشۇ يەردە بېرىپ قۇرئان، دۇئا، مانا شۇ خەير-ئېھساننى قىلىپ ساۋابى بولسۇن دېسە يېتىۋېرىدۇ. يەر شارى ھەممىسى ئاللانىڭ مۈلكى. بۇ يەردە بۇ كاپىرلار، ئان بىزنىڭ زېمىنىمىز، مامانىڭ زېمىنى دەپ بۆلۈۋالغان بىلەن، ئۇ پۈتۈن زېمىن ئاللانىڭ مۈلكى. ئۇنداق ئوخشاش. قىيامەتتىچۇ ھەممە يەر شارىنىڭ ئۈستىدە نەدە ئادەم بولسا ھەممىسى مەھشەرگاھقىچۇ كېلىدۇ. ئۇنداق بولغاندىكىن، شۇڭا ئۆلىمالىرىمىز كىم نەدە ئۆلگەن بولسا شۇ يەرگىچۇ قىلىشچۇ كېرەك دەپچۇ قارايدۇ. بۇ ناھايىتى نېمە ئۇ؟ ياخشىچۇ ئىش ئەمدى. ئەمما يۆتكەشكە زۆرۈر بولۇپ قالغان بولسا، مەسىلەن، ئۇ يەردىن بۇ يەرگە ئەكېلىش، ئۇ يەردىن دېگىنىمىزدەك، ئۇ يەردە ئىمكان يوق ياكى نېمە يوق، ياكى بولمايدۇ ئاتا-ئانىسى، مانا مۇشۇ يەردە ئىكەن دەپ ئۇنداق قىلىپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ يۆتكەلسىچۇ بولىدۇ. ئۇنىڭدىن باشقا، يۆتكىسە بولىدۇ دېگەنلەر گەپنىڭكى ئۆزىدە، مەسىلەن، يۈسۈپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا ياقۇپ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ مىسىردا ۋاپات بولۇپ كېتىدىكەن. ياقۇپ ئەلەيھىسسالام بارىدۇ، بارغاندىن كېيىن ياقۇپ ئەلەيھىسسالام ئۆزۈمنىڭكى نېمىسى بىلەن بىللە تۇرسۇن دەپ شامغا ئەكىپتىكەن. ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇ تارىختا بىر قانچە پەيغەمبەرلەرنى ئاشۇنداق قىلغان بىر نېمە بار، ھەقىقەتچۇ بار. ئانداق بولغاندىن كېيىن ئەگەر ئىمكان بولسا يۆتكىسەكمۇ بولىدۇ. ئەمما يۆتكىمەي ئاشۇنداق قىلغىنىمىز نېمە؟ ئۇ ياخشى. ئۇنىڭدىن باشقا يۆتكە دېگەن يەنە باشقا رىۋايىتىمۇ باركەن. ئەبى رافى رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئەبى رافى، سورالدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، نېمە؟ سەللە، يەنى تارتتى. يەنى سىيرىپ تارتتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام سەئدنى. سەئد ئىبن ئەبى ۋەققاسنى ئۆلگەن ۋاقتىنىڭ ئۆزىدە قەبرىستانغا قويىمەن دەپ. ۋە چاچتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ سەئدنىڭكى قەبرى سۇنى چاچقانتى دەيدۇ. يەنى دېمەك، مۇشۇ قەبرىستاننىڭ يۈزىگە سۇ چېچىش بىر سۈننەتكەن. ئەمما بىزنىڭ رايونىمىزدا ئومۇملاشماپتىكەن. ئەمما ما يەردىچۇ ئومۇملىشىقلىق. بۇنىچۇ قىلىشىمىزچۇ كېرەك. بۇ بىر ئوبدان ئىش. ۋە يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئوقۇدى جىناز نامىزىغا، شۇ جىناز نامىزى ئوقۇدى. ئاندىن كېيىن كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قەبرىگە. كېلىپ ئۇنىڭدىن كېيىن شۇ قەبرىگە، ئۇ قەبرىنىڭ باش تەرىپىدىن مەن ئۈچ دانە توپىچۇ چاچتى. بىر توپىنى ئېلىپ مۇنداق چېچىپ قويىدىغان ئىش بار ئەمدى، بۇ بىر سۈننەت، ھەممە ھەدىستە چىقىۋاتىدۇ. مانا ئۇ دەپنە قىلغان ۋاقتى ئۆزىدە بىزمۇ ئامال بار، توپىنى قوشۇپ قىلىشىمىز كېرەك. ئۇنىڭدىن باشقا ئەگەر ئىمكان بولسا توپىنى چېچىپ مۇنداقچۇ قىلىپ قويۇشىمىزچۇ كېرەك ئەمدى. نېمىشقا دېگەندە، ھېچ بولمىدى دېگەندە سېنىڭكى قەبرىڭگە مەن توپىنى، مەسىلەن، سېنىڭ ئىشىڭنى قىلغانتىم، مۇشۇ توپىنى بولسىمۇ مۇشۇنداق مەن كۆمۈشكە مەن ياردەمچى بولغانتىم دەيدىغان گەپ ئەمدى. ئەمر ئىبن ھەزم رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئۇ ئەمر. كۆردى مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قەبرىگە يۆلەنگەن ھالەتتە كۆردى. يۆلەنگىلى مۇشۇنداق تۇرۇپتىمەن-دە، مۇشۇنى كۆردى. كۆرگەندىن كېيىن پەيغەمبەر دېدىكى، لا تۇزى ساھىب ھازال قەبر، قەبر. ما قەبرىنىڭ ئىگىسىگە ئازار بەرمە، دېدى ياكى لا تۇزىھى دېدى. يەنى ئازار بەرمە، دېدى، دېدى. يەنى قەبرىستانلىقنىڭكى ئۆزىگە مەن دەسسەپ مېڭىش، تۆپىدىن مېڭىش، ئولتۇرۇش قەتئىي دۇرۇس بولمايدۇ. ھەم شۇنىڭدەك مانا ئۇنىڭغا يۆلىنىپ ئولتۇرۇشنىڭكى ئۆزى، يۆلىنىپ تۇرۇشنىڭ ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. نېمە تاپىدۇ؟ ئازار تاپىدۇ. يەنى ئازار يەيدۇ، يەنى خاپا بولىدىغان گەپ. ئانداق بولغاندىكىن بۇ ئىشنىڭكى قىلىشى قەتئىي نېمە بولمايدۇ؟ دۇرۇسچۇ بولمايدۇ. بۇنىڭغا نېمە قىلىشىمىز كېرەك؟ دىققەتچۇ قىلىشىمىزچۇ كېرەك. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد رىۋايەتچۇ قىلدى دەيدۇ ئەمدى. وآخر دعوانا الحمد لله رب العالمين.